سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي ووترو تمنيتنان بحقنانيو لومو وانكم ووترو أقدس تزبلنا يوم تحستوتات حبريتا زيناتات كمدمات انتنا إذنا لكم قريبنا لنا كساب مغوداتا نايز مدام سانا كتكتسولو دماء بخبري نعدمكم سرحيت فنكل بفلوي تنبل أبتي هذا كابت فلوي حبتنا هاجرنا زخونة جماعة بحرنا استقبره مو بسود ما كم ذات سمعة صنعكم نايزر سناي فليت درفي نت مدرختي ناي تقولون حل إذا حلفنايون زلنايون مدرخ نصور زخنا مدرخت زم حلالة الدرفي عبد حريتي على بزعبون كن زاربينا لو متحستو معكم وترو سبع زباليك هون لايف مقبار سبورت مقبار كسام موضة مسانا مس عبد ما ولا قد سنة كلويو مجمريا نقول سبكة تنكفت خلال رسك جمري let's go. When I say US torture chamber in Latin America, what is it that comes to mind? I'm guessing Guantanamo Bay, or Gitmo as it's called. But now Gitmo will have to make room, because the US might be getting a second black site soon in nearby El Salvador. El Salvador is a Central American nation home to about 6 million people, but a lot of them are in prison. El Salvador has the highest incarceration rate. مچم اذا فيديو بقد ميت كم تعز خالكم كابتا اب عالم زلو زيناتات لعلا قداس نزلو زينا سلو زخونه ديكونه بزح منسي اب غعزو كله سلازخل اذا كفال زياتراي بفلاي نامريكا زحسب زلو نيروبا دما كابو زفلاي كونن اذا كفال زيات صبو غير اكتر دوكت كلالوا اب زبنه دونالد ترامب زمص 4 عامت بحجون بزح حقتات يغير سلازلو نزمص عامتات منكم كاونيو بسجر بزي زي حقاو منقدي بلاتين امريكا بغواتيمالا ديو بقلمله غيركا ديو بمكسيكو غيركا امريكا قد كي تحسب زلغا وي وانت بقيسكا زلغا كاب حجي بلانكا كتكير اذا فيديو زيك تنقرك مخنياتو امنتاي غدغات كتوها خمزخولو جمجيمكا قدم مزلالكا ابي كم تعلف فلي كان تخيتكا صبغي انت خوني زوانتي وان سدت ايكونن بزعق زينا نقردلنا أنا بعلنا سدت إيمنا وي أب سدت نعهم حسيدنا لكم قال يكونن أتي نابت سدت تغرد لها نابي كم تعلم كتكلم لك تمام لسب كسدت كل قدمي حمش عصرت عمت كسدت كل سب أنت مغنيات بغلط في ورقات سلزر كبز نبري لو مت ورقات يلا أنت رايدي كونس أبت زل خايا بوتا بزي ورقات ناخذ نبرون عدل كل وقت يكونن أوكي أمريكا أنت تحسب على رأيه نزي سدتنياتات متراس تزغل لي يقون سمعوا الجبزي أنت هي كم زحز بزلو انت ال سالفادور تبال حنت هاجر الله اب لاتين امريكا مس امريكا قربا شركنا زلوايا بجبننياتات ازيات تفلق زنبرت هاجريا እዚ ሕጂ ዘሎ መራሕና ይቲ ሃገርና ይቡከለ ዝበሃል ብሙሉ ትስደት ገበን ዝፍፅም ዝነበረ ንኩሎም ፀራሪጉ ኣብ እስር ቤት እትይዎም በማይ ተሻሓት ቁፅሩ ኣብ እስር ቤት ኣትዮም ከም ዘለዎ ይዝንገር ስለዚ ሰፊሕ ናይ እስር ቤት ኢንዱስትሪ ማዕቢሉ ክትብል ትኽእል ኢኻ ብኡ ዝተመስረተ እታ ሃገር ኣብ ዝዋን እዚ ካብ ገበን ናፃ ዝኾነት ሃገር ክትከውን ቀሪባ ኣላ እዩ ዝበሃል ኦፍኮርስ ገለገሊኦም እቶም ናይ ሂማን ራይትስ ብላብላ ኣንፃሩ እዮም ዝዛረቡ ግን ነታ ሃገር ካብ ገበንን ሽፍትነትን ናይ ድራግ ነጋውስ ዝነበሩ ኩሎም ፀራሪግዎም እዩ ሰላም ከም ዘለዎት ሃገር ገይርዋ እዩ ብዙሓት ቱሪስትስ ከም ዝኸድዋ ገይርዋ እዩ ኦኬ እዚ ፅቡቅ እዩ ናይ እስር ቤታት ስፔሻሊስት ስለ ዝኾነ ሕጂ እቶም ኣብ ዓዲ ዘለዉ እሱራት ስለዘይኣኽልዎ ካብ ኣሜሪካ ንስኻትኩም ዘይትደልይዎም ኣብ ዓድኹም ክትኣስሮም ድማ ብዙሕ ዋጋ ዘኽፍለኩም ዲስካውንት ትኽበኩም እየ ንዓና ደዋፃናይ ንዓኹም ግን ክሓስረልኩም ስለ ዝኽእል ኩሎም እቶም ዘይሕጋውያን ስደተኛታት ናትኩም ገበን ዝፈፀሙ ዜጋታት ናትኩም ናባና ኣምፅዎም ይብሎም ኣሎ ቅድሚ ሕጂ ዓዲ እንግሊዝ ንሩዋንዳ ክሰድድ ጥልያን ናብ ኣልባንያ ክሰድድ ናብ ካልእ ሃገራት ክሰድድ ሓስባ ነይረን ግን እቲ ሂማን ራይትስ ዩኤስኤ ገለመለ ስለ ዝዕንቅፉ ዝነበሩ ኣይከኣልን ነይሩ ሕጂ ግን ኩለን ሃገራት ስደተኛታት ብዝተፈላለየ መንገዲ ክጥርዛ ክፍትና እየን ዋች ኣውት ስዊስ ድሮ ምስ ኤርትራ ተሰሓቦ ደላ ንሪኦ ኣለና ስምዑ ሕጂ ብዚ In the world with more than 100,000 people behind bars, thanks to their president, Nayib Bukele. Bukele became president in 2019 and he has transformed the country. Murders and other violent crimes have plummeted during his reign because he locked up tens of thousands of people. But despite this, his prisons still have room to spare. So he's offered this space to the United States. Bukele says he will take in American criminals for a very reasonable price. Here's our report. Donald Trump's new Secretary of State, Marco Rubio, is on a Latin America tour. Rubio was in the small nation of El Salvador yesterday, meeting with their president, Nayib Bukele. Rubio shared hugs, met Bukele's family, took a stroll by a lake. That's because Bukele kept posting on social media, with US and Salvadoran flags and the caption, "Friend," offered the US a deal. We are finalizing it, and I believe the more important case, it is precedented in the... It seems the deal was finalized.
So كابز تري وزلهم حدا قداس الديل تغيرلو امونغو ال سالفادورن امونغو امريكان تي ديل دما سدتنياتات مجمريا ابز حلف فيديو انتاي لاكم نيرنا دونالد ترامب بعافو بقلتي اب قدم كاميرا زبلو غوانتينامو زبحال زنبره ناي غبر شبرا ناي سبتمبر 11 اب نيويورك جبن زفصم زبلون غبر شبرا تا داسرولو زنبره اب عالم قال كابت زخف اسر بيت زبحال زي حقاوين سدتنياتات يكون جبننياتات امريكا زلو كباب 30 شح زخون عرات ويون 3 شح سبات كحس كم زخل غيرنا خنا سبعينات اسر بيتتي نسو خول سلازي كونه دما ناب ال سالفادور دما توساخ كنسددينا يوم زبل زلو حدا ديل دما تفراري مالو سلازي ابزي تفلطو ابزي توصو مصاودي اتيخا هيوتكا خبز بلاشو كاب حجي استوعيلكا مخات كدليو اتوم ابدغ خوينكم نحواتكم ገንዘብ ትቡ ዘለኹም ወይ ገንዘብ ትሰዱ ዘለኹም ተጠንቀቁ ጽባሕ ንጎ ኸይትጣዓሱ ኣነ ተሓበሬታ ይበኩም ኣለኹ ቢካዝ እዚ ነገራት እዚ ኣብ ከምዚ መጻወዲ ኣምሳተኻ ንኽትወጽእ ከቢድ እውን እዩ ዝኸውን because Rubio did announce it and he was stunned at Bukele's generosity. President, in an act of extraordinary friendship to our country, knowing the challenges we face in the U.S., has agreed to the most unprecedented and extraordinary migratory agreement anywhere in the world. He has agreed to accept for deportation any illegal alien in the United States who is a criminal from any nationality, be they MS-13 or Tren de Aragua, and how سجعي انتايم زبل زلو كلهم عينات قبنياتات يوم ابزي سربيت زقخدو سلامتايم كاميريكا خمس قبر زلو زخونه يكون سب زي حقاو سدتنيا يكون قبنيا يكون اب سربيت كاسرو خلو تستيت ويتهاجر فدرال جفرمنت جنزب يخفليو ات جنزب زخفلو اب امريكا دما كبور سلا زخونه نزوم زي حقاو سدتنياتات يكونوا صورات بفرق نايت واغا بامريكا زخفلو اب ال سالفادور كغبروم يقولوا اتقند علامه دما واغا نمغدال تراي كون سبات كاب امريكا وصاي اب ال سالفادور سر خلو ابتي ميغريشن ዝተፈላልየ ምክንያት ገይሮም ሪጀክት ክገብሩካ ይኽእሉ ኣብ መሬቶም ስለዘየለካ ድማ ብዝኾነ ይኹን ሕጊን ከተረኻኽበሎም ኣይትኽእልኒ ዋላ ሂማን ራይትስ ዝበሃል ገለመለ መጀመርያ ኣሜሪካ ካብቲ ሂማን ራይትስ ካውንስል ኢዳ ስዒባ ከም ዘላ ክትፈልጡ ኣለኩም ንሳት ጥራይ ኣይኮኑን ካልኦት ሃገራትን ክስዕቡ እዮም ስለዚ ካብቲ ሂማን ራይትስ ወፂኦም ዝግድዶም ኣካል የለን ዕቑባ ሃብዶ ገለዶ ዝብሎም የለን ዘድልዮም ስደተኛታት ብዝመስሎም መንገዲ ከምፁ እዮም ብዲቪድዮም ብካልእ መንገድታት ገይሮም زيدليوم سدتنيا زي حقاو سدتنيا زبلو دما سلا زيدليوم بوتا كبو يكونون ابتعد مسمز دما غدايكا ابيل سالفادور كرلو كوبليوم كانوا تغرات اوروبا امريكان تغراتو بفلاي جرمن طليان يمانه كم في منغسات سلو زلو لك اسد امريكا تقتلهم معناته هيومن رايتس بحال ويون تي يو انز بحال بزح نغير صقام كغبرلهم سلا زيكل امريكا تتحسن تلا تم قالوت نخطحسوا صقام يبلومن ስለዚ እንታይ እዩ እዚ ንኩሉ ኣብ ዝኾነ ይኹን ቁርናና ዓለም ዘሎ ስደተኛ እቲ ኩነታት ውዒሉ ሓዲሩ ሓደጋ ክፈጥር ዝኽእል ስለ ዝኾነ ኣቐዲምና ንነግር ኣለና እቲ ኩነታት ድማ ኩሉ ሰብ ከስተውዕለሉ ክኽእል ኣለዎ እዚ እቲ ሓደ ክፋል ክኸውን ከሎ ኣብዚ ሕጂ ዘለናዮ ግዜ ቀፃሊ በቃ ፍሉይ ነገር ስለ ዝፍፀም ዘሎ እቲ ፍሉይ ነገር ዝፍፀም ዘሎ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ንኣብነት ኣብ ኣሜሪካ ዝፍፀም ዘሎ ኩነታት ሓደ ብሓደ ክንሪኦ ክንፍትን ኢና ኣሜሪካ ውሽጣዊ ፀገማ ዝያዳ ኣጨኒቕዋ ኣሎ ኢሎን ማስክ ድማ ነቲ ጓሓፍ ናይቲ ኣሜሪካ ክፀራርግ ብዙሕ ይፍትን ኣሎ ሓደ ካብኣቶም ድማ እዚ ዩኤስኤድ ዝበሃል እዩ ኣብ ውሽጢ ኣሜሪካ ብዙሕ ፀገማት ነይርዎ ንብል ኣለና እቲ ቀንዲ ግን ኣብ ካልኦት ሃገራት እንታይ ፀገም ነይርዎ ሓንቲ ኬስ ክንርኢ ኢና ሎሚ ምክንያቱ ኤርትራ ሓንቲ ካብዚኦም ግዳይ ክትከውን ተሓሲባ ዝነበረት ሃገር እያ ስለ ዘይሰለጦ እምበረ exists as an illusion to fool you into thinking that USAID is not the State Department, but it is. The only reason it's an independent agency is because that gives aid workers access to areas state can't access directly. U.S. diplomats can't just walk into civil society institutions in foreign countries or in conflict zones, can't just get into government buildings, can't just access the indigenous population. But if they're aid workers... USAID ዝበሃል ናይ ብሓቂ ብርቀት ዲዛይን ዝኾነ እዩ ነይሩ ብርቀት ስለምንታይ መንግስቲ ኣሜሪካ ፖለቲከኛታት ናይ ኣሜሪካ ብቐጥታ ኣብ ናይ ካልኦት ሃገራት ኢዶም ክእትው እንተተራእዮም ሃገራት ብወቅዒ ክዛረባን ክጭድራን ይኽእላ ተቃውሞ ድማ ክብርትዕ ይኽእል እዩ ዩኤስኤድ ዝብል ግን ልክዕ ከምዚያ እዚያ ምስ ምንታይ ተሓሒዝኩም ራእይዋ ኤርትራ መንግስቲ ጥልያን ወይ እውን ናይ ጥልያን መግዛእታ ብኤርትራ ብምንታይ ጀሚሩ ብሓደ ካቶሊካዊ ካህን ሚስዮናሪ ወይ ከዓ ናይ ሚሽን ናይ ተልእኾ ናይ ሚስዮን ዘብፅሕ ዝነበረ ጁሴፔ ሳፔቶ ዝበሃል ንዝክሮ ንኾንና ኣብ ታሪክ ንምሃሮ ነርና መስቀሉ ሒዙ ወይ እውን ኣፍሪካ ብምሉእ እውን ሃይማኖት ክንሰብከልኩም ቃል ኣምላኽ ከነብፅሓልኩም ቃል ሂወት ከነስማዓኩም እናበሉ እዮም መፅኦም ፈርዲዮም ኣለኹም ህዝቢ ኣፍሪካ ድማ ገርሁ ስለ ዝኾነ ስለ ተቐበሎም ነቲ ቃል ኣምላኽ ከነስምዕ ኢሉ ዝኣተወ ምስሉ ሒጉ መን መፅኡ
مسو اتي حماق تكبارات كجبر زفتني exactly تا بلاي بوك بتا مصحف نسايا تقمت إلى مصيا زال حجدما بزي يو اس ايد زبال رد ايد زهب ندك سبات زحجز حمامات نمدحان نستتصقمو نستشجرو كنحجزينا يزبل شفاني قن نسيز بلكم زلو شفان مخانو أبحنت هاجر كرينا هجي تحنت هاجر منيا أبزا أنا شفينا يجن كم زجيرة بركة تشفن قواني رد هاجر نفسه كفسر أبزا كربا زقات ما كيس لزخنا دما بليز تقديسكم كتكاتلوا I really hope نبزح من سكت بس دما. The doors swing open. And so it exists as this front. If you listen to Elon, he seems to be focused on this because he perceives this as an agency of things like waste, funding, woke programs that the United States government has no business funding. Not looking with a you know when you see it. I have been saying for a very, very long time that it's very easy to mistake wokeness with blobness if you're not looking with a careful lens. Max Blumenthal's outlet, the Gray Zone, published the of the National Down for Democracy. So it's Ned and حجي تعذربا أبزي إلى ماسك هذا أبزي يو اس اي تبهال زلو فليز بلا حرق عن ويك رح انتزلو خويني يزقرب زلو بزحات سبعد دماكم يبللو جنكم يكون انتكونتات مغنياتو إلى ماسك هذا كابتوم دكو بز ووكنس بهال حمام فيروس يزبلوسو ووكنس مال الدماء از ووك فيروس يزبلو ودنير كاغوال مقيار قال ملاي ترانسجندريزم قال هذا كابتوم دكو ودي زنبره نابغال تغيرو أبو شمابو غيرو شمابو كسمع كله سيطان سمع دمسل أنصار أبو في السوشيال ميديا كزارب زوعل له شو نتووكنس بال أبي وتو أتيو أبتسدرو بدل سلز فتصملو نتووكنس بال بدحر مغارجة أب أمريكا ترى يكونس أب بزح على ما زدف زنبره دما زي يو اس ايد بهال سلز غني بفولوي بيرسونال موتيفيشنال ونعنك عليه يمزبل زلو جن نتووكنس كينوسس متوزلو نيلا ماسك كينوتي لامانا إلى ماسك زخده حماق أجندة له نزيد مع أمريكاين يزاربون له مهنياتو مس فورين بوليسيناتهم سلتحاز أبزي حج سمعوا بتي ند بل كم حجي إذا شارتك صنه لكريكم يكدك زي وناريكم الله. The State Department was displeased with the results of the Bangladesh election in 2018. The State Department favored candidate got walloped, and Ned, through the IRI, submitted a baseline assessment to the State Department of the best way to win the next election, and they decided that would not be possible without destabilizing Bangladesh and Bangladeshi culture and society in order to do the classic street riot, color revolution type work that Ned has been doing now for 4 decades. حجي إذا سلزيا تريواد لهم كل جزء أبكالوت حجرات كم يجرون كم ستقوم لايز نجرنا زلوا حجي أبزي أبنت زيا انتهينا نرزل لنا نت بحال إذا بلاي بوك ويكا بلو برينت رجيم تشينج مالتيو بنغلاديش بحال هاجر نتشاينا كونتينا مقبار ننديا نهندو نمقوتصار تلوانا هندن محصار هذا أقداس هاجر بنغلاديش بحال نيرو أبت هاجر مراحيد دكتور حسينة بحال نوح عمتات أبت بوليتيكا زانات بحزب استمرت بديمقراطية من قد استمرت يا زبلكم زلوا بديمقراطية من قد استمرت يا مس تشاينا امقوزلو زمدنا بمقبار شركة مس تشاينا كتحيل مس جمرت نا أمريكا ستيت ديبارتمنت بلينكن مالتيو متنقاطع هيبوات رايدي كونه مس تشاينا زلوك مكايدا كتيروا لكم يلو نسمع أبياسا أوكي نحنا مسحهم كنسرح نغلينا قد تتدلي وكل كلام مالاي نخلينا مغنياتو حقراو ربحانا سلازا قد سنة سلاز بلتو تاجروا أبي يونيفرسيتين بزيناي يو اس اي دي تبعيلو أوشت آتيوم نتهم كوليجات بفلا يزيناي سوشيال ساينسز بعد بوليتيكال ساينس كلمة لازم هارو نخلاتهم موبيلايز كيروم ديمقراطية كتمسيهم أجوهم يلومهم التم مسأزو اللو بيه بس أقام وقنت حتي دكتور يونس بحالزي أب أمريكا ننوح وانز قربويو جلس أقام تقاتمو نبريزنت التي ناشنال اندومنت فور ديمقراطية بحال وزي أبزيزو اللو مالتيو مبزحت جزء انتهي تقبر سبات يزدالو متقابريا زخون سبات صباح نقول بوليتيكا أنت تغيروا بريزنت كونسل وي مراحة كونسل أفتنا تو ميدياتات كذا عدل يبوهم كم زرب يقبروهم كم زفلات يقبروهم صباح نقول رجيم استغيره إذا سبزي أبسلطان كم توصلوا زدليو هذي إذا بلاي بوك أب بنغلاديش تتكي مملا يو اس اي سي اي كلتيوم ستيت ديبارتمنت دمالو ستيت ديبارتمنت نت بوليسي بينما من قد يجيروا يتكبروا رجيم تشينج أبزخ نقبرين عيلة منجس أمريكا ويونتي ستيت ديبارتمنت مسوى السنة بتوم حبوا إيديوم نتتك بارز فتسمو أمريكا منجس كنكيرين عيلة مسيوم وتهدراتهم حزم زمسولو العراق ويقال من قلقلة وحد كيزي سيمبر أبز بزحي دايمز قبروا توسانة مستوى السنة تي سي اي كم لما تنا أمريكا يو اس ايد زنبرة كلتيوم يوم نتسرح تعازو مغنيات بسور سلسرح كلتيوم رجيم تشينج بقفهم يمزبلوه بتك بارجن كم يركع تقبر لما نسيات فاند تقبر أمين فرصاتنا بكولاجاتن قبر سناي محبراتن ما كل عينة بوتاتات وسيكا نعتاتهم
أنصار منجست هلا عالم أنصار منجست مسلا عالكم إذا بسودان هجيب سبوا غير دي سرحي أكتشن عصر شو منتن exactly بدأ تمهار يونيفرسيتي بدأ كونستيو بقى لما لا تباهيلو بقى تميديا خابسون كينو ناي بحكي لو تصدل زلو سمعتنا ديمقراطي زلو CNN مصيوم ما يقدحوا الجزيرة يقدح حويتو له تعد مالتي تمرحنات كم زورت كم زغير ميغرو اب بنغلاديش ما ابز قربا زغبرو يسمعوا. This is the Republican wing of NED. Their baseline assessment said that basically the only groups we lost the election overwhelmingly. The groups who are most upset at the current in-power government that we could capacity build with state and USAID funding are LGBT groups, 2 racial minority groups in Bangladesh, and young people and student groups in Bangladesh who like to listen to rap music. And so IRI poured State Department, U.S. taxpayer funds into transgender dance festivals, into a whole slew of sort of woke. So انتهم دتقامو كل جزء نا أمريكا فلوي فقر زلوهم نعملت ولا راب موسيقى ببزح تسمعون تحرقينهم نا أمريكا فلوي سلوا زلوهم كم زي أبي ترات ذكرات خينكم وسابات عينة دمسلو نا أمريكا درفت عينة كران زخدون زيوم سبات جاتو ما أتى إمباسو نا أمريكا ببزح زملالسو these are مقابرية مبزحت جزء أمريكا ناي حزب من العال ويكاتي كالر ريفولوشن زبلو من ساعات كم زغير كلا عيلكا كالوت زينا يقبر صدوم زياده كم تحليل لهم كوينات تقرب زينا HIV جروب كنحجزينا زبلو زيوم سبات زوم جروبس زياتهم بملهم سيفيك سوسايتي زبلوهم بملاتهم كم اساتس غيرهم يمزدالوهم زيوم كلهم نغرات ببينهم تسرحوا خينهم يسمعوا عمو داتا after regime changes بحال صراحه كجمر كله سلام وسلفي ويون اغرغر كجمر كله نخلو بب وغن بب مراحيهم كم زمص يغبرو ازيوم سبازياتهم دما نتو كنتاتتي دغوصيوم بفلاي دما vulnerability ወይ قلعنا زلهم امروم اسفحو كحسب زيكل بسمعيت كزورو زخولو سبات نابنت حدا سب ود خلو ናብ ጓል ክቅየር ዝሓስብ ተቆይኑ ድሮ ካብቲ ሎጂክ ወጪ ስለ ዘሎ ነዚ ሰብ ማኒፑሌት ክገብሮ ጽቡቕ እዩ ከም ድሌትካ ንኽትነብር ነዚ መንግስቲ ብዘሎ እለዮ ምስበልካ نفسه كمان بخارة قال نيرا طوبا بخارة بسرجة اليوم نودك قيروا زي داغ ما قمت زي قبره بزعبا من قسن قال ملك حاسبونا يكمل سلازي ما قابرياز قبروم عين سباتوني فلطيهم سلازي ما نمسك كسولو لزلو ابكالو تاغرا سلازي قاطمه قدنا بخا مسقاطمه يكون كردا كازلو من البات زي عزب لكم زلو خن قلقله سبات قر كتبلهم دخلت خوني عقن سب زياده كسولو لا زلو تتصبغ نغير انتاي زي USAID زبحال سلازموته نسب بمماتو انت قاطي ملو زوم كلهم اندبندنت ميديا زبلوهم زلوسي قرمي زبلاك هذا ايرتراوي بوست جيرواني رز هذا لبي زبل ابي اكس بوست جيرواني رو independent media in Russia and Ukraine lose their funding with USAID freeze زبلالو زي واشنطن بوست بعد وصويا بامريكا independent media يبلولو ناس ازخونه ميديا من يخفاندز قبرو امريكا USAID How is that independent? أبراشة خيرو دسره أمريكا تخفلو ميديا سي كم يجيرو ناس ميديا كونز ناس ميديا مالت كوز خونه فاند زي قبره مالتي زي نا US biased ميديا مالتي زوم سبازياتهم زوم كلهم جنزب كاب USAID 4 بليون باجت زنبرتك عليه إذا كمان بوق إذا فلتي بلشونا بوشت بزح كم سرح زنبر كريكمي زيوم سبازياتهم فاندز قبروم زنبر نا يوكرين يخون نا روسيا يخون أبراشة سرح زنبر بملون جنزب تطويلهم بجاهم بخمي كم نقطة لاين فلت نايبلو ناي تشاينا زغدده انصار تشاينا زخلا بروباغندا تقبر زنبرت باجت تطوسل زبلهم نابز قصلو يبلو من البات تا بوست ني راح انت ترخيبه كم صالكم يجن حج كرخباي كلني بقربا انتينا نرزالنا እዚ ኩሉ ገንዘብ ዝውሃብ ዝነበረ ኣብዚያ ሓደ ልብ እንታይ ልጽሒፍ ነይሩ ከይሓፈሩ ኻምበረይ they call them independent media with a straight face ከይሓፈሩ ከይተሰከፉ ስኽፍ ከይበሎም ናፃ ሚድያ ኢሎም ካይዛረብዋ ካብ USA ተኸፊሉ ኣነ ናተይ ግምገማ ቲዮሪ ናተይ ብዛዕባ ኤርትራ ዝጽሕፉ ጋዜጠኛታት ማርቲን ፕላውድዩ you just name ኣሽማት ሃቡኒ እዚኦም ሰባት እዚኣቶም I guarantee ምስ ግዜ ምናልባት ተተቃሊዑ እዚኦም ሰባት እዚኣቶም directly or indirectly مزي USAID ዝበሃል ትካል ርክብ ከም ዝነበሮም entity ምናልባት ሓቂ ምስ ግዜ ይክወፅእ ዝኽእል ከይወፅእ ንኽእል እዩ ምልክት ግን እንታይ ክኾነናይ ንኽንደይ ክቕፅሉ እዮም ክንሪኦም ኢና ሕጂ ኣሜሪካ ንፎሬን ፖሊሲ ናታ ምናልባት እተሓገዛት ብካል መልክዕ ጌራ ክጅምሮ እያ እዩ ዝበሃል ዘሎ ግን ከምቲ ናይ ቀደም ግን ክቕፅል ከም ዘይኮነ ምክንያቱ ባጀት ናይቲ መንግስቲ ኣሜሪካ ባላንስ ክንገብሮ ኢና ይብል ስለ ዘሎ ዶናልድ ትራምፕ ሓደ ካብቲ ከጉድሎ ዝኽእል ነዚ ውሽጣዊ ኩነታት ናቱ እዩ ስለዚ we really hope እዚ ኩነታት እዚ ክቕየረሉ ዝኽእል መንገድን ተኽእሎን ዝለዓለ ምዃኑ ሕጂ
ናብ ኣፍሪካ ገፀይ ክምለስ እየ ምክንያቱ ብክልተ ዳይሬክሽን ክንተሓዞ ናይ ቻይና ቁጠባዊ ሽርክነት ወይ ውድድር ፅንሕ ኢለ ክሪኦ እንድየ ናቱለኒ ግን እዚያስ ከስምዕዋ ምናልባት ኣሜሪካውያን ንነፍሶም ክብሉ ተሓቂ ከውፅዎ ከለዉ We got some news. A federal judge issuing an order temporarily blocking Elon Musk's Department of Government Efficiency, DOGE, from accessing the Treasury Department's payment systems. Now, this comes after 19 attorneys general filed suit accusing the administration of breaking federal law by giving DOGE access to federal computer systems that include sensitive personal data. And another judge is temporarily blocking President Trump's order, plan to place more than 2 መቸም ኢሎን ማስክ ንኣሜሪካ ኣናዊፅዋ ከምዚ ኣናዊፅዋ ኣሎ እንተበልና ዝተጋነነ ዘረባ ኣይኮነን ድሮ ነቲ ናይ ዩኤስኤድ ዝበሃል ዝነበረ ትካል ዓፅዮም ጥራይ ዘይኮነስ እቲ ናቱ ቤት ፅሕፈት እቲ ታቤላ ናቱ እውን ከም ዝሕካኽ ገይሮም ኣለው ኣብ ኮንግረስ ናይ ኣሜሪካ ድማ ብባይቶ ክዕፆ ስለ ዘለዎ ኣብቲ ባይቶ ድማ እቶም ሪፐብሊካን ብዝሒ ስለ ዘለዎም ድሮ ሓደ ቢል ናብቲ ባይቶ ኣቕሪቦም ኣለው ሓደ ንጥፊ ማለት እዩ ኦፊሻሊ ብወቂ ክድምሰስ እዚ ትካል እዚ ኦኬ ሓደ ንስዩ እቶም ዴሞክራትስ I don't know እንታይ ፀገሞም ናይ ብሓቂ ኣብቲ ፀጋማይ ወገን ናይ ፀጋም ኣተሓሳስባ ከም ዘለዎም ኣዞ ኣብ ፀጋም ክንፍን እቲ ፖለቲካ ናቶም ግን ወላ ትርእሶም ንፀጋም ዝኸደ ምዃኑ በዚ ካትሪ ጠቕላላ ናይ ብልሽውና ናይ ዕብዳንን ዝነበረ ትካል ተዓፅዩ ኢሎም ኡይ ክብሉ ውዕልለው መመሊሶም ድማ ብህዝቢ ከም ዝከዓቡን ወላቶም ደገፍቲ ናቶም እውን ንብልሽውና ዝድግፍ ትካል ምዃኑ ፓርቲ ምዃኑ እዮም ዝኣምኑሎም ዘለዉ እዚ ኡይ ይብልለው ዶናልድ ኢሎን ማስክ ኔክስት ስቴፕ ናቱ ናብ ዩኤስ ትሬጀሪ ዝበሃል ትሬጀሪ ማለት እቲ ማዕከን ገንዘብ ማለት እዩ ናይቲ ማዕከን ናይቲ ቁጠባ ቀንዲ ምንጪ ኩሉ ገንዘብ ካብ ኣሜሪካ ዝወፅእ ካብዚ ትሬጀሪ ዝበሃል እዩ ዝወፅእ ንዕኡ ኦዲት ክገብሮ ክኣቱ ምስ ደለየ ሓደ ዳኛ ናይ ኣሜሪካ ማለት እዩ ከይተኣትው ኢሉ ከልኪልዎም ኣሎ ስለዚ ኣብ ውሽጢ እቲ ሃገር ዓብ ነውፅእ ተፈጢሩ ኣሎ ምክንያቱ እቲ ዳኛ ንባዕሉ ኮራፕትድ እዩ ዝብል በዓል ኢሎን ማስክ ቀፃሊ ንሱን ደገፍቱን ኣንፃር እቲ ዳኛ ብዙሕ ዝኾነ ካምፔይን ይገብሩ ኣለዉ we will see አንጻር ፕሬዚደንት ናይ ፕሬዚደንት ኤግዜኪቲቭ ፓወር ሓደ ዳኛ ተጠዋቢል ወሎ we will see ክንምታይ ክቅፅል ከም 1,000 USAID workers on leave. The Halt's plan gives to give overseas aid workers just 30 days to move back to the country on the government's dime. The judge claims it would have exposed workers and their families to unwarranted risk and slash government wasteful spending. But despite the block on actions to scale back USAID, crews have already taken down signage from the agency's DC headquarters. You gotta just love all this. What do you got? You're a rural guy, but you're DC. እጅንታዮም ዝረአ ዘሎ ኣብ ኣሜሪካ ከምዚ ዓይነት ለውጢ ኣብ መንግስቲ ተራይ ይፈልጥን እዩ ኣሜሪካ ትያቶ ዘላ መልክዕ ወይ እውን ደረጃ ናይ ለውጢ ናይ ብሓቂ ኣሜሪካውያን ንባዕሎም ገሪሞም ኣሎ ከምዚ ዓይነት ኣብ መንግስቲ ኣሜሪካ ተራይ ይፈልጥን እዩ ኣብ ዝሓለፈ ለሰይ 53 ዓመት እቲ መንግስቲ ድማ ልክዕ ከምዚ እንዳጓሓፍ ዝነበረ ነፍሲ ወከፍቲ ቦታ ክኸፍትዎ ከለዉ መዓብ ዝጨኑ ነገራት እዩ ዝወፅእ ዘሎ ኣብዚ ኢንተርነት ሓደ ብወገኑ በቃ በዚ እቲ ብልሽውና ኣብቲ መንግስቲ ዘሎ ዝብልዎ ዘለው ገና ከማን ዘይተበርበረ ብዙሕ እዩ ዘሎ ምክንያቱ እቲ ዝዓበየ ብልሽውና ኣብቲ ናይ ሄልት ኬር ዝብልዎ ዘለው እዩ ዝካየድ ዘሎ እዮም ዝብሉ ዘለው እዛ ስእሊ እዚኣ ራእይዋ ኢሎን ማስክ ሓደ ሰብ ፖስት ገይርዋ ኢሎን ማስክ ሼር ገይርዋ ነይሩ ሓንቲ ሃገር ኣብዚ ኩነታት እንተተመርኪሳ ጥራይ በዚኻ ክጠቅና ትኽእል ኢሉ ፅሒፉ ነይሩ a country run by banks will always be in debt a healthcare run by big pharma will never cure disease ታይብላሉ ሓደ ሃገር ብባንክታት ዝመሓደር ተኮይኑ ናይ ግድን ኣብ ዕዳ ክነብር ምክንያቱ ባንክ ካብ እንታይ ዝኸስብ ንዓኻ ለቂሑ ኣብ ዕዳ ምሳተኻ ወለድ ናይ ዕዳኻ ክትከፍል ከለኻ እዩ ዝኸስብ ባንኪ ዕዳ ዘይብሉ ሰብ ኣይፈቱን ባንኪ that's why ካሽ ገዛ ንኣብነት ኣብ ኣሜሪካ ወላ ኣብ ኤሮፓ ነዛ ገዛ እዚኣ ብካሽ ክገዛ ተልካ ባንኪ ኣይፍቅደልካን እዩ ምክንያቱ መክሰብ የብሉ ዕዳ እንተ ኣቲኻ ጥራይ መክሰብ ዘሎ ናይ 30 ዓመት ይብካ 500,000 ተነይሩ ትገዛ ብሚልዮን ኢኻ ትኸፍሎም መወዳእታ ስለዚ ንስኻ ዕዳ ብምእታዊ ዝኸስብ ብባንክታት ዝመሓደር ኣሜሪካ ድማ ብባንክታት እዩ ዝመሓደር ፌደራል ሪዘርቭ ናይቶም ባንክታት ምንጪ እዩ ስለዚ ሰብ እዮም ዝቆፃፀሮ ካልኣይ ይብላ ኣሎ ሄልት ኬር ራን ባይ ቢግ ፋርማ ዊል ነቨር ኪር ዲዚዝ እቲ ሄልት ኬር ሚኒስትር ጥዕና ናትካ ድማ በቶም ቢግ ፋርማ እቶም መድሃኒት ደፍሪ ካምፓኒታት ዝውነንን ዝዝወርን እንተኮይኑ ክትዒ ደልዩኻን እዮም ምክንያቱ መድሃኒት እዮም ዝሸጡ ስለዚ እንታይ ገብሩካ እዮም ብዝተፈላለየ መንገዲ ቀልጢፍካ ክትመወት ኣይደልዩኻን እዮም ምክንያቱ ተሜትካ መክሰብ የብልካ ንነዊሕ ዓመታት ብሕማም ክትሳቀዮም ዝደልዩኻ ምንታ ነቲ መድሃኒቶም ክትወስድ እዚ ተሓምም መድሃኒት ይቡኻ ካብቲ ሓሚምካ ዘለካ ትሓዊ ይሕሸካ ካልእ ዓይነት ሕማም ግን ይጅምረካ ስለዚ ኩሉ ግዜ that's why ከም በዓል ሽኮርያ ብጣዕሚ እዮም ዝፈትዎም ሽኮርያ ማለት ከምዚ ልክዕ ናይ ቴሌፎን ሳብስክሪፕሽን ከም ዝገበርካ ገይሮም እዮም ዝርእይዎ ሙሉእ ሂወትካ መድሃኒት ናወሰድካ ስለትኸይድ they really love it
فرديهم له كمو تيناي شكوريا كامباينتات قرب الكا تزاربكا زباس حزب شكوريا كله يمزلي كزاربو كله نشكوريا كانت حنينه يبزبلو سب شكوريا نتحزو نكوكا كولا ديو نخالي شكوراو مغبي بتعمي انفست قبرولو معناتو اتاوناتهم كاوم سلازخونه نتي منستر ان نايت امريكا دما زقو عصرو ساتميم state run by war will never know peace መንግስት አሜሪካ ምን ይዝውሮ ናይ አጽዋር ካምፓኒታት ይምዝውሮ ስለዚህ ታውጊ ረብሓ ዘለዎ ሃገር ድማ ሰላም ከተሰማቅራ ይትኽንያ ሮንግ ጌጋ ኣብዚ ንሕና ኢና ሰላም ተዋጋ ህዝቢ ዓለም ይዝኸፍሎ ዘሎ አሜሪካ ይኮነ ዝኸፍሎ ዘሎ አሜሪካ ካብ ውጊ ናይ ዓለም እያ ትኸስብ ዘላ በራ በአሜሪካ ውጊ ካድ የለን ኦኬ ንባዕሎም እውን በቲ ናይ ጋን ሩልስ ሎውስ ኢሎም ነፍሲ ወከፍ ሰብ ከላሽን ሽጉጥን ክሕዛ ኣለዎን ኢንዲፐንደንስ ኢሎም ክቃተሉ ይዕልሎ ናይቲ ኩሉ ብደገ ዝገብርዎ ዘሎ ብዓዶም እውን ይስዕንዎ ኣለዉ እዮም ብሓፈሻ ግን ብውግእ ዝረብሕ ሰብ ኣብ ሰላም ክነብር ኣይክእልኒ ወይ እውን ሰላም ከስተማቕራ ኣይክእልኒ a nation run by media will never know the truth ከም ድማ ብሚድያ ኣርባዕትዮም ረይዎም ባንክስ ቢግ ፋርማ ዎር ከም ድማ ሚድያ በዚኣቶም ዝዝወር ሃገር ኣርባዕትየን ድማ ኣብ ኣሜሪካ ተንዛዓብያት ነገራት እየን ነዚኣ ዎል ስትሪት ድብል ሓደ ፖስት ገይሮ ነይሩ ኢሎን ማስክ ድማ ሼር ገይርዋ ነይሩ ስለዚ ኣገይን እዚ ኩነታት እዚ ፅቡቅ ጌርና ከነስተክለሉ ኣለና ምክንያቱ in depth ውሽጥ ዝኣተወ ሓቅነት ዘለዎ ኩነታት ንርኢ ስለ ዘለና and I hope ኩሉ ሰብ ክርድኦ ናይ USA ኬስ ገርኩ ከለኹ ናይ መወዳእታ እዚኣ ክንሰምዕ I feel low. 36-year-old Samuel Linda has been living with HIV since 2014, getting his life-saving drugs from a USAID project. But his supplies are almost out. I feel like the world is ending tomorrow because I don't know where I'm going to go. I don't know my tomorrow, if I'll be alive or dead. He distributes US... So, the CNN, the USAID, أقدر كم زخونة نهيوت بفلا HIV نزنبرة بنخدحن بزح أستوات وكم زنبرة كجبريم زفتن زلوي CNN. So بحفشة حماق طرح كم زنبرة تتكال كجبريم زفتن زلو. أنت قنة أبزيز جبرو زلو interview التسلس نجارات exposed يخون مالتي. هذا سمعوا أبزي. Global collaboration, people die. Winnie Byanyima runs the UN's global response to the AIDS epidemic. They warn that up to 6.3 million people could die by 2029 if the US cuts off funding. Americans will also lose out. Actually, sometimes I say we have the diseases, they have the profits. They make money. The aid connects them to markets, and markets benefit American companies and... تحزنكات زرباناتا نحن حمام نقبل مقصد دم أمريكاوين كامباينتات يقبلوا تبلالا. واو that's very very sad reality. الشجر الحمام السقاي أفريقياوين يقبلوا مقصد دم أمريكاوين يقطوا وياتم الحجي USA تبهال أمريكان أفريقياوين حجوز يبلو استجنزب دم أنا بيخي نبتنا أمريكا مدهني تسر هذا اللوا كامباينتات أباني وهب أب أفريقيا دم حماماتي اللي أبزي بريزنت ناي رواندا قال لك كابتم حجز كابزي تكال زي زرع بزنا بريم سمعوا دحرجاك. It's not just charity to African countries. No, it's mutually beneficial. But the negative sentiment isn't one that's shared by all of Africa's leaders. In an exclusive interview with CNN, Rwanda's president says the continent has to wean itself off aid. In President Trump's unconventional ways of doing things, I completely agree with him on many things. Even though it will hurt you as Rwanda, which depends on some US aid to fund your healthcare and development. Well, we might learn some lessons. Self-sufficient countries might sound ideal in theory. So in terms of President in Rwanda, Paul Kagame, وقال لك تايلو وقت كابت USA نروح بربحاني ريو ربحي اللي نايبلني كابوز ربح سنة بركيجن انقع كاخده يبلالو كلهم هجرات أفريقيا يمكن زبلزلو ولا هجرات عالم كلهم وتحجز يد لنا نيرون حزبي حجزنا يرجن زي زاربون تلا بوليتيكاو مسارها كم زغون اللي ما يفلت معناته بدحر مجارجة بوجيرهم نتن هجرات حنفش في شيء تولن كم زنا بروم دايب لا نيروان مرحي يحجزنا نيرجن كابو وزايد ما نفسنا خنكل له من قد خاك فترة كنكل علينا بس أجاتنا كنبر كنكل علينا مبزحتن هجراتنا علم دما كاب USA دما تزنا بري نايب حق زياد لنا يتبل حجري الله فرديهم له نساتهم يدليكم يلون كشط وز في التنزل لمبر مبزحت نجرات نو يدلي حجز تيزي ما تزنا بر حجز يمكن بعبي أبزي موت أتايب لا خلف قبل كله وهنا يتوت أجندة Money from USAID keeps people alive here. The Africans must be self-reliant. In any case, they make the argument that some of that USAID funding didn't actually get to the recipients. It was used in administrative costs, big salaries, big cars, or it was stolen. Erica? سنتايد من ده لمودة ولا قوات جنزب
ንገለ ሰባት ድሕግዝ ተነበረ ዝበዝሐ እቲ ገንዘብ ግን ኣብ ሰራሕተኛታት ደሞዞምን መኻይኖምን መናብሮምን ተባሂሉ ኣብ ኢድቶም ሰራሕተኛታት ናይቲ USAID ሕማቕ ኣጀንዳ ዘለዎም ሕማቕ ሂወት ዘለዎም ሕማቕ ኣይዲዮሎጂ ዘለዎም ኣብ ኢዶም እዩ ዝውዕል ነይሩ ስለዚ እዚ ገንዘብ ተሪፉ ተን ሃገራት ንግዚኡ ቁርብ ክሽገራ ክላ ኣብ መወዳእታ ግን ነፍሰን ክኽእላ ስለ ዝኽእላ ናይ ብሓቂ በዚ USAID መይቱ ኢሉ ዝበክ ዘሎ ዝነብዕ ዘሎ ሃገር የለን ካልእ ኣጀንዳ ዝነበሮ ኣካል ተዘይኮይኑ ዝብል ኢቨን CNN ሊበራል ማለት እዩ እዚ ኣብ ጎንቲ USAID ኮይኑ ንዑ ዘተባብዕ ዘሎ ትካል እዩ እዛ ሪፖርት እዚኣ ድማ ኣገራሚት ኮይነ ረኺባ ሕጂ ናብቲ ዝቕፅል ዘሎ ሪፖርት ንሕለፍ ኣብቲ ቁጠባ ገጽና ክንከይድና ሕጂ Hello, I'm Lucy Hockings. From the BBC World Service, this is The Global Story. This week, economic warfare broke out between the world's two biggest superpowers. President Trump announced a new tariff, essentially a tax, on Chinese goods coming into the US. And now, Beijing has hit back. Can anyone really win a trade war? And what will the impact be on the rest of the world? Well, if there's one thing we know about Donald Trump, it's that he loves tariffs. The word tariff, properly used. ሕጂ ዓለምና ፈሪሃቶ ዘላ ኣገዳሲ መድረኽ ኣብዚ እዋን እዚ ዶናልድ ትራምፕ ታሪፍ ትብል ቃል ኣይዶኖ ብኸመይ እዩ ተረዲእዋ ዘሎ ብጣዕሚ እየ ዝፈትዋ ዳርጋ እታ ዝፈትዋ ማይ ፌቨሬት ቃል ኣብ ዲክሽነሪ ታሪፍ እያ ትብል እዩ ዝብል ዘሎ ታሪፍ ግን ንኣሜሪካ ጥራይ ኣይኮነን ዝጠቅም ንካልኦት እውን ክጠቅም ስለ ዝኽእል ምክንያቱ ኣንጻር ቻይና ብፍላይ ኣብ ግብሪ ውዒሉ ስለ ዘሎ እዚ ኩነታት እዚ ናይ ቻይና ሪታሊየሽን ወይ እውን ግብሪ መልሲ እንተተወሲኹ ዓለምና ኣብቲ ናይ ትሬድ ዎር ወይ እውን ናይ ንግዲ ኩናት ክትኣቱ ከም ትኽእል ብወቅዒ እዚ እዩ ዝፍራሕ ዘሎ እሱ ድማ ክልተ ቁፅሪ ሓደን ቁፅሪ ክልተን ቁጠባታት ናይ ዓለምና ጥራይ ዘይኮናሲ ክልቲአን ተደሚረን ድሕሪአን ዘለዉ ሜይቢ 50 ሃገራት ተኣኪቦም ክንደውን ቁጠባ የብለዎምን ስለዚ ናይ ቻይናን ኣሜሪካን ቁጠባ ኣዝዩ ዓብ ቁጠባ እዩ ኣብ ዓለም ክልቲኦም ኣብ ውግን ተኣትዮም ኩለን ሃገራት ናይ ዓለም ክፅለዋ እየን በዚ ኩነታት እዚ ዳትስ ዋይ ድማ እቲ ኩነታት ድሮ ንብዙሓት ሃገራት ብፍላይ ንሃገራት ኤውሮጳ ጭንቀት ፈጢሩለን ዘሎ ግን China, is a beautiful word. One of the most beautiful words I've ever heard. It's music to my ears. I always say tariffs is the most beautiful word to me in the dictionary. They are at the heart of his economic plan for the United States. During his first term and also throughout the presidential campaign, he was very clear. He thinks tariffs are going to help make America and American people richer. And he also thinks that they're a useful tool in helping to get other countries to do exactly. So, Habasha, tariff, agadasi, ክፋል ናይ ፖሊሲ ናይ ዶናልድ ትራምፕ ኣብዘን ዝመፀ ዘሎ 4 ዓመት ምዃኑ ጥራይ ዘይኮነስ ኣብዘን ዝሓለፋ ኣብ ስልጣን ፀኒሕለን ዘሎ ግዜ ብዝነጠፈ ብዝለዓለ ፍጥነትን ዕምቆትን ዝሰርሓሉ ዘሎ ኣርእስቲ ተሎ እዚ ታሪፍ ዝበሃል ኣርእስቲ እዩ ድሮ እቲ ናቱ ፅልዋ ድማ ኣብ ኩለን ሃገራት ግን ካልኦት ሃገራት ውይ ክብላ ከለዋ ቻይና ግን ድሮ ስጉምቲ ክትብ ጀሚራ ኣላ for example rivalry between China and the United States has been one of the world's most important economic and geopolitical stories for years. Recently, however, there has been a growing strain in this relationship. Stock market's opened just a few minutes ago, and it's not pretty. Down big, especially the tech-heavy NASDAQ. See, as Matt Egan is here to explain. So, ኣብዛ ሓለፈ እዋን ከም ዝረኣናዮ ቻይና ድልውነት ከም ዘለዋ ነዚ ፖሊሲ ናይ ዶናልድ ትራምፕ ሃንደበት ተዓሚቶም ፀኒሖም ከም ኤውሮጳ ወይ ከም ካናዳ ግር ኢልዎም ዝሰንበዱ ከም ዘይኮኑ እንታይ ዳ ፕላን ከም ዝነበሮም ምልክት ናይቲ ፕላን ናቶም ንኣብነት ኣብዚ ሓለፈ ክንደይ ዓመታት ብቴክኖሎጂ ከልምስዎም ብዙሕ ፈቲኖም ነይሮም ነቲ ቺፕስ ዝበሃል ዓፅዮም ዝኾነ ነገር ከም ዘይህልዎም ወይ እውን ኣብቲ ናይ ቴክኖሎጂካዊ ቅድድም ድሕሪት ከም ዝሰርፉ ገይሮም ክገብርዎም መደብ ገይሮም ይሰርሑሉ ነይሮም ኣሜሪካ እንተኾነ ቻይና በቲ ኣሜሪካ ተውፅኦ ዘላ ናይ ምሕፃር ወይ እውን ናይ ምኽላል ወይ እውን ናይ ምድራት ከም ዘይትድረት ምልክት ሂባቶም እሱ ድማ እቲ ዲፕ ሲክስ ዝበሃል ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ናቶም በቲ ኣዝዩ ምዕቡል ዘይኮነ ቺፕስ ተጠቂሞም ዝበለፀ ኣውትፑት ዝበለፀ ውፅኢት ዘለዎ artificial intelligence ከማዕብሉ ኪሎም እዚ ከዓ ነቲ ናይ ኣሜሪካ ቁጠባ ነቲ ናይ ኣሜሪካ ስታክ ማርኬት ክራሽ ከም ዝኸውን ገይርዎ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ልዕሊ ትሪልዮን ቫልዩ ናይቲ ማርኬት ካፒታላይዜሽን ናይተን ካምፓኒታት ናይ ኣሜሪካ ከም ዘጋጥም ገይሮሞ ሓንቲ ንእሽተይ ካምፓኒ ብ5 ሚልዮን ፕሮጀክት ዝገበረቶ ልዕሊ 1 ትሪልዮን ክሳራ ኣብቲ ናይ ስቶክ ማርኬት ናይ ኣሜሪካ ከም ዘጋጥም ገይሮም እዚ ከዓ እንታይ እዩ ምልክት እዮም ሂቦሞም so this is what we can ንሕና ንኽእሎ እዚ እዩ ድሕሪ ቀፂልኩም ድማ ካልእ ኣፅዋራት ከም ዘለዎም እዚ ከዓ ሃንደበት ዘጋጠመ ዘይኮነስ ብፕላን ዝትኮስ ዘሎ ኣጠያይት ልክዕ ከምዚ ኣፃዊዶም ፀኒሖም ኣብ ግዜኡ ዝትኮስ ብግዜ ዝትኮስ ስትራቴጂ ናይ ቻይና ኢና ንርኢ ዘለና እዮም ዝብሉ ዘለዉ ንስማዕዮ ንእሽተይ what we're seeing and why. Tech stocks plummeted Monday as investors raised concerns about advancements in Chinese artificial intelligence. On one side is the Trump-led US, which wants to maintain its dominance in global trade and finance. On the other side is China, which is trying to play a decisive role in world markets by increasing its superiority in production and exports.
Both sides are using big trump cards, imposing tariffs against each other, targeting technology companies and developing diplomatic moves. Recently, the news that China has wiped out $1 trillion that would have put the US economy in a difficult situation has caused a great deal of outcry. Guest is quite clear on his stance on DeepSeek, saying it's another way in global trade and finance. On the other side is China. سنتاينا نرزلنا منغوزين كلت عنتراد زخونا عبيت هجرات وددر بتحدي أمريكا ملوس قبل التنت دومينيشن ويكا بحيتانة تقطبانة تكنولوجي كاوي كمنقدي ويون ناي مسأي تكنولوجينا علمنا ملو بملو كتقو عصرات فتنا لا شاينا دما كتقو عصروني كدرتوني تطو كتبلوني آية فكدني بمبال نفسا زخالي حيال قطباوش واداناتا تقدرالا حيال زخونة تكنولوجي كاو بقعات كم زلو ودما اب كل سيكترس كم معالتنا معالتي زر زلو بريك ثرو دبلو محجي ترايو زي فلت تكنولوجي كاوي فترتات ويون كرييشنس انوفيشنس كتصالي اب عالم تمصالا منالبات ابز حجاتي نازلنا اذا تخكلنيا حتى ابزلاتكم. You say that China is better prepared for a divorce with America than America. What do you mean by that? Well, China has long been preparing for less exposure to the U.S., diversifying always, not just in terms of trading partners, investment, but also currencies and payment system. And whichever president comes around, that plan hasn't changed. انت تبل دلا تحتو فريد زكريا زبالا بنايسيرين غازيتينيا انت الحتيتوا ابنات كما غلصيتاس تشاينا نيناي امريكا زخون يخون مدقعتي ويون فتح امونغو امريكان تشاينا كغاطم تخوينو كفاتح نحر خوينن كابت زلو ناي زمدنا ركب تشاينا ازيا تداليا كم زلا امريكا غن كندوز اكل مدلاوات كم زي غبرت يخت غلص انتاي مالت كيلواسي تشاينا ناي امريكا كايدا ننوي حوان رياتلا زمت بريزنت جو بايدن كابز غبر زنبره دونالد ترامب كقصل كم زغل ويون بزسفح ملك كقصلو خم زغل سلت فلد نبرت اب كل منقدي كابناي تشاينا دروتنا كابناي امريكا سيستم اسكت وصيات فتن زلا اغبابا كفافلا نابنت ابز قرب حدا ارتكل وصي نيرو تشاينا اتنسات غبر نقدي بدرجه مسكالوت هاغرات تغبرو كاب دولار وصاي زعبينا خونه يمص كم زلو يزنغر زلو بيمنت سيستم ديو مسكالوت الاينسز دي نقدناتا كاب امريكا وصاي مساغرات اسيا دي مساغرات افريكا دي مساغرات لاتين امريكا دي اب كال دايفرسيفاي ناغبرت بمخات نتي كاب امريكا كمصا زخل ناي نقدي كوينات ازيا تدالي بزبلت تداليات كم زلا امريكا كندوز اكل مدلاوات كم زي بالله In fact, the first time around, the Trump tariff wars have set off this complete globalization frenzy among the Chinese companies. 80-something% of them have already implemented going abroad plans. So they're trying to create foreign markets that are not American and things like that. But still, there's a huge amount that they do sell to America, and the tariffs would hurt, right? The tariffs will hurt both countries, but you've seen already a gradual kind of redirection of trade to other countries. In fact, if you look at the EV solar panels and all these, what they call new productive forces, very little bit is actually going to the U.S., but it's totally pushed. So, ولا وين بأمريكا ببزعت شيء على أنت نشد ما تلوا كل وين تبلكا تشاينا جن دروتي بفلا إناي بتأي إندستريناتا أب أمريكا زمركوس وناي كونن سولار بانلز دي ولا تناي إلكتريك كارز دي زيادة تشاينا دومينيت جبرزلا أب أمريكا مشاتونا جمرتن سلزي درو بمسرته كاب أمريكا وصاي بداعات تدليل كم زلا دايفرسيفاي كم زجبرتن يزن جرزلو سلزي تشاينا well prepared كم زلا أزيد معنا عالمنا زبالة متن أمريكا تشاينا بوش زجبرتلو متنو تشاينا دما أنت أراخد كيت كجمريا and guess what نا أمريكا سيستم زير بحاجر إيرترا سلزخونة إيرترا أبزين إذا كلتها حيالات وددر بحد ما قد تخيلنا إيرترا حماغينيرو نعلمنا ونحماغينيرو زين كلتها حجرات نناتم بلوكس جيران كباسان مع لديكونسي نناتم من قد فترة تخيلا حجرات من رجعتات كرغباين زد ما ملونات سنتن لولاونتن نخلوان تحجز لازخل تحدث عبي كان تحرقت كيس لتغل تحدث سيستم تعاتيك تحدث سيستم كنت كام سلتغل العلا قد سنت كلوي ناب أفريقيا صقري. Our attention to East Africa, where Kenyan President William Ruto has once again found himself at the center of a controversy. President Ruto is facing public outrage over his orders to renovate the State House, which is the official residence of the country's head of state. Ruto is also under fire for spending billions of Kenyan shillings on renovating state lodges across major cities in the East African country, at a time when public buildings and schools are falling apart. Many Kenyans are criticizing Ruto for ويليام روتو مچم كاب شجر موص عندي ابي زلو تا شجر ددحرينا مصتيا تحرمو زلا حج دما نتي
ستيت هاوس زبل من البات ابتنا اثيوبيا ازيرو ስለዝነበረ አበይ አህመድ ب10 ቢሊዮን ዝሰርሑ ምናልባት ከም ናይ አብ ክኾነ ለይ ልሱ ድማ ስቴት ሃውስ ናቱ ክሕድስ ምስ ፈተነ again ገንዘብ ናይ ሃገር ኣብ ዘይድሊ ቦታታት ይጠፋሉ ኣብልሽውና ይጠፋሉ ኣብ ዝሓለፈውን ዊሊያም ሩቶን ካልኦት ኢሊት ናይ ሃገር ነቲ ገንዘብ ከመየሮም ነቲ ትካላት ናይ ሃገር ከመየሮም ከም ዘመሓድርዎን ገንዘብ ከመይሉ ከም ዝጠፋፋን ዝገልጽ ሓደ መልእኽቲ ወፂኡ ነይሩ ነቲ ባንክታት ሳይበር አታክ ገይሮምሉ ነቲ ፋይናንሻል ሲስተም ናቶም ዊሊያም ሩቶ ብተደጋጋሚ አሉታዊ ሽግራት ኣብቲ ሃገር የጋጥመሎ እዚ ኸ ኣብ ዝሓለፈ ጆ ባይደን ኣብ ሕቑፉ ሒዝዎ ነይሩ ኣሜሪካ ሽፋን ትገብረሉ ነይራ ዩኤስኤድ ዝበሃል ብዝተፈላለየ መንገዲ ይሕግዞ ነይሩ ሕጂ እቲ ዩኤስኤድ ተዓፅዩ ስለ ዘሎ ምናልባት ኣብ ኬንያ ሓደ ዓብ ነገር ክረአ ይኽእል ይኸውን እዩ እዚ ግን ምናልባት ንኬንያ እውን ፅቡቅ ክኸውን ይኽእል እቲ ነውፂ ዝፍጠር ዝነበረ እውን ንሶም ዝፈጥርዎ ክኾኑ ይኽእሉ እዮም ግን again ዊሊያም ሩቶ is getting ዝደጋገም ዓይነት አሉታዊ ሽግራት ቪሽየስ ሰርክል ክንብሎ ንኽእል ቀፃሊ ንዕኡ ፀገም ክፈጥር ዝኽእል ኩነታት እናረኣናን እናሰማዕናን ንኸይድ ኣለና ኤንድ ኣብ መወዳእታ እዚ ጉዳይ እዚ ናበይ ክኸይድ ይኽእል ይኸውን ቀሲልና ክንሪኦ ኢና ንሕና ድማ ተኸታተልና ሓበሬታ ክንህበኩም ኢና ለሁለት ቀናት ይፋዊ የሥራ ጉብኝት አዲስ አበባ ኢትዮጵያ የገቡት የዓለም አቀፉ የገንዘብ ተቋም ዋና ዳይሬክተር ክሪስታሊና ጆርጂየቫ በዛሬው ውሏቸው ካከናወኗቸው ተግባራት መካከል ኢትዮጵያ እየተገበረች ያለ የማክሮ ኢኮኖሚ ማሻሻያ አንደኛው ነው። ዳይሬክተሯ ይህንን ጉዳይ በተመለከተ ከገንዘብ ሚኒስቴርና ሌሎች ባለድርሻ አካላት ጋር ውይይት አድርገዋል። የኢትዮጵያ መንግስት እየተገበረ ባለው የማክሮ ኢኮኖሚ ማሻሻያ ትግበራ ውጤት ተደንቻለሁ ያሉት ዳይሬክተሯም ማሻሻያው ይበልጥ ውጤታማ እንዲሆንም በቀጣይ በቅንጅት እንደሚሰሩ ነው የተናገሩት። Policy decisions made by you, the Minister of Finance, Minister of Economy and Planning. በኢትዮጵያ መንግስት የተወሰደው የፖሊሲ ማሻሻያ የኢትዮጵያ ሕዝብ ስጋት እንዳይገባው ያደረገና ኢትዮጵያ ሓደ ዓቢ ወይ እውን አገዳሲ ጋሻ ተንግድ ከም ዘላ መቸም አብይ አሕመድ ኣብዘን ዝሰርሐን ዓበይቲ ፕሮጀክት ዘዛውራ ዘሎ ናይ ኤምኤፍ ፕሬዚደንት ናብ ኢትዮጵያ ጌሻላ this is ናይቲ ዘለዎ ሽግር መፍትሒ ኮይና ትረአዮ ዘላ አይኤምኤፍ ያ ናይ ኤምኤፍ ፕሬዚደንት ያ ናብቲ ሃገር ትገይሽ ዘላ and አብይ አሕመድ ዝዓበየ ዲል ክገብር ካባቶም ተስፋ ገይሩ ከም ዘለውን እቲ ዝገብሮ ዘሎ አይኤምኤፍ ኩሉ ግዜ ዝገብሮ ፕላናት ክንደይ ግዜ ኣብዚ ሓበሬታ ይበኩም ኣለኹ ኤግዛክትሊ ታ ፕሌይቡክ ናይ አይኤምኤፍ ዩ ዘተግብር ዘሎ ሜጋ ፕሮጀክትስ ዓበይቲ ፕሮጀክትስ ዝመስሉ ዘንፀባርቑ ንውሕዳት ኣካል ናይቲ ሕብረተሰብ ዘገልግሉ ኩሉ እዚ ፕሮጀክት ኣብ አዲስ አበባ ተገይሩ ዘሎ እንተሪኢኻዮ ንውሑድ ክፋል ናይ ህዝቢ ኢትዮጵያ ዘገልግል እዩ ቱሪዝም ዝስሕብ እዩ ነቲ ሃገር ኣብ ፅቡቅ ደረጃ ከም ዘላ ዘምስል እዩ እዚ መለክዕ ኣለዎ እዩ እንተሪኢኻዮ ግን ንዝበዝሕ ህዝቢ ኢትዮጵያ ክጠቅም ዝኽእል ኢልካ ክትዛረበሉ ትኽእል ኣይኮነን ምናልባት ገለገለ ሰባት ያ ስለዝቐናእኻ ኢኻ ጆርጆ ብኢትዮጵያ ስለዘይትሕጎስ ንዓቢ ስለትፀልኦ ክትብለና ትኽእል ድሓን ንስማዕዮ እንዶ ቅድሚ ሕጂ ናቶም ሚድያታት ዝበልዎ ዘይንሰምዕ national lender. The IMF says one of its main goals is to provide diverse financial support to many of struggling economies in Africa with a long-term goal of ending poverty. Our biggest role to help Africa is to support Africa to grow. So growth is the best way to beat debt. But over 5 decades later, African economies are wallowing in unsustainable debts, plunging them into cyclic economic. So, እዚ ዶቼ ቬለ ዝገበረ ሪፖርት ነይሩ ልዕሊ 50 ዓመት ገይሩላ IMF ኣብ ኣፍሪካ እቲ ዕላማ ናቱ ቁጠባ ናይ ኣፍሪካ ንምዕባይ ብዝተፈላለየ መንገዲ ፋይናንሻል ደገፍን ሓገዝን ከም ዝህብ እዩ ዝንገር ኣብ ኢትዮጵያ ንሪኦ ኣለና ሜጋ ፕሮጀክትስ ከምዚ ዶ ናይ ገለመለዶ ናይ ኮሪዶር ዶ ናይ ገለዶ ይበሃል ኣሎ but if you look back ሓለፈ 50 ዓመት 5 decades ከድካ ንሕሪኻዮ እቲ IMF ዝቦ ዝነበረ ዕዳ እንታይ ለውጥ እምፅኡ ኣብ ጋና ኸድካ ርአ ኣብ ሴራሊዮን ኸድካ ርአ ኣብ ኬንያ ኸድካ ርአ ኣብ ግብፂ ኸድካ ርአ ከምኡውን ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ኢትዮጵያ ሌቴስት ካብ IMF ብብዝሒ ዓብይ ፕሮጀክት ገንዘብ ዝወሃባ ዘሎ ሃገር እያ ሶ ኢፍ ዩ ሉክ ኣብዘን ኩለን ሃገራት ዓበይቲ ፕሮጀክታት ዝመስል ፍላሺ ገዛውቲ ወይ እውን ትሕቲ ቅርፂ ፅቡቅ ዝመስል ትርኢኻ እተን ሃገራት ግን ግብፂ ጋና ሴራሊዮን ኬንያ ከምኡውን ሕጂ ኢትዮጵያ ብጀካ ኢትዮጵያ ሕጂ ነውፃ እያ እተን ካልኦት ሃገራት ሓደ ዓይነት ፀገም እዩ ዘለወን ኩላተን ናይ ዕዳ ክሳብ ጎረሮን ሓኒቑ ሒዝዎን ከም ዘሎ ኣብ ኬንያ ኣብ ጎረቤትና ዘላ ተዛዓበየ ፀገም ነቲ መንግስቲ ኮይኑ ዘሎ ዕዳ ናቱ ዕዳ ምኽፋል ዘይኮነስ ወለድ ናይ ዕዳ ናቱ ንምኽፋል ሽግር ኣጋጢምዎ ስለ ዘሎ እዩ ስለዚ ኩሉ ግዜ ሪስትራክቸር ግበሩልና ሓግዙና ከምዚ እናበለ እዩ ዝኸይድ ዘሎ ሶ አብይ አሕመድ ድማ መመሊሱ ኣብቲ ናይ IMF ሞዴል ኣይሰርሕን እያ ዝብሃል ዘሎ መመሊሱ ይኣቱ ከም ዘሎ ዝድገር ዘሎ
ምናልባት ኣነ ካብቶም ካልኦት ዝሓሽኩ እየ ዝብል ዘሎ ኣብይ ኣሕመድ ንግዜ ክንገድፈይና ምክንያቱ ግዜ እቲ ዝበለፀ መልሲ ዝህብ ስለዝኾነ ብሓፈሻ ምስቲ IMF ብዙሕ ነገራት ይግበር ከም ዘሎን ዓበይቲ ፕሮጀክት ከባቢ 34 ቢልዮን ብሕጂ ክብዎ ከም ዝኽእሉን ተስፋ ገይሩሎ እቲ ዝወሃበ ዘሎ ብፍላይ ናይ IMF ምምፃእ ንዑ ንምንታይ ዝደልዮ ዘሎ ምናልባት ናይ ኣሜሪካ ጠማምታ ባና ፅቡቅ ክኸውን ይኽእል እዩ ዝብል እምነት ኣለዎ ምክንያቱ IMF ኣሜሪካ ሕማቅ ፖሊሲ ክትክተል ተኮይና ኣብ ማይ መፀትን ዝብል ተስፋ ኣለዎም ስለዚ እቲ ናይ IMF ቁሩብ ተስፋ ሂብዎም ዘሎ ኮይኑ ክስማዕ ይኽእል እዩ ግን ድሓን እዚ ምስ ግዜ ክንገድፎ ኢና IMF ዘድሓነ ሃገር ከምዘየለ ርኢና ኣለና ዊ ዊል ሲ ንኢትዮጵያ ናበይ ክኸይድ እዩ ራእናዮ እናተመልከትናዮ ክንከይድ ኢና ዝያዳ ኣብቲ ናትና ጉዳይ ክምለስ ከለና ኣብዚ እዋን እዚ ብብዝሒ ፕሮፓጋንዳ ናቶም እንታይ ይመስል ኣሎ በዚ እስከ ንጀምር ስትራቴጂ በተመለከተ ኢትዮጵያ አሁን እየተዘጋጀ ያለው የኔቪ ኃይል ባህር ኃይል አድሬስ እና ሆም ቤዝ ያስፈልገዋል ብቻ አንድ ቀን መሆኑ አይቀርም እና እነዚህ ሁኔታዎች ይፈጸማሉ ማለት ነው እንግዲህ ይሄ ምን ኮንሲኩዌንስ ይኖረዋል ሕጂ እንታይ እንሰማዕ ኣለና እዚኣ ንስማዕያ ክልቴን ከተሓዘን ስለ ዝደለኹ እየ the whole process of ኢትዮጵያ ኤርትራና ኢትዮጵያ ፌዴሬሽን ግንኙነት ኮሩ ከኢትዮጵያ የባህር በር መብት ጋር የተገናኘ ነው እና አጼ ሚኒሊክ ውሎች የአጼ ዮሐንስ ውሎች ስምምነቶች ኮር ሀሳቡ ኢትዮጵያ የባህር በር ታገኛለች አታገኝም እንዴት ይሄንን መብቷን ታስጠብቃለች ነውና ከዛ በኋላ ለተወሰነ ጊዜ ሕጂ እንታይ ኣብ ምንታዮም ሸንኮለል ዝብሉ ዘለው ኣብ ደገ ባሕሪ ዝብል ኣጀንዳ ብዝሰፍሐ መልክዑ እዩ ዝቕፅል ዘሎ ኣብ ደገ ባሕሪ ማለት ኢትዮጵያ ብፍሉይ ኣብ ደገ ባሕሪ የድልያዶ ብኸመይ መንገዲ ክትረኽቦ ትኽእል ዝብል again እቲ ፎከስ ኣብ ኤርትራ እዩ ክንተዓሻሾ የብልናን ኣብ ደገ ባሕሪ ኢትዮጵያ ዓባይ ሃገር ያ ዶገሎ ዝበሃል ዘሎ ሓድሽ ዘረባ ኣይኮነን again ከመይ ጌርካ ነዛ ኣጀንዳ ናይ ኣብ ደገ ባሕሪ ሸንኮለል ተብላ ምናልባት ኣብ መወዳእታ ድማ እቲ ዕላማ ናቶም ኩሉ ግዜ እቲ ኣብ ደገ ባሕሪ ብመንገዲ ሶማልዶ መንገዲ ብሱዳን ዶ ገለ ዝብልዎ ናብ ኤርትራ ገፅና ይንጥምትን ኣለና ንምባል ንመሽክዕ ዝጥቀሙሉ እዩ እቲ ዕላማ ግን መብዛሕትኡ ግዜ ናብ ኤርትራ ዘቕንዕ ክኸውን ከም ዝኽእል ኣብዚ እውን ዝያዳ ብዛዕባ ክዛረቡ ከለዉ ስሙ ዓርቢ ኣብ ኢትዮጵያ ዝተዘርግሑ ክልተ ቪድዮታት ኣዘራረብቲ ዝተፈላለያ ሚድያታት ውሽጢ ዓዲ ንውፃን ኮይነሎም ንውግእ ድልውቲ ዝኾነት መርከብ ውግእ ኢትዮጵያ ኣብ ዘይተገለጸ ቦታ ኣፅዋር ፅዒና እንትትጓዓዝ ቪድዮ ተቐልቂሎሎም ድሕሪ እቲ ቪድዮ ዓርቢ ምሸት ካልእ ቪድዮ ተዘርጊሑ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ዝብል ስያመ ዘለዋ ንእሽቶ መርከብ ውግም ዘርኢ ምስሊ ተዘርጊሖም እቲ ብበዝሒ ዝዝረበሉ ዘሎ ግን ኣብታ ቀዲሙ ዝተዘርግሐት ቪድዮ ዝተረኣየት መርከብ ውግእ ኢትዮጵያ እያ እታ መርከብ ኩናት ናብ ገጻ ትኸይድ ከም ዘላን ካበይን ዘይነፀረ ቪድዮ ኣብታ መርከብ ዝጸንሐ መኮንን ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ እታ መርከብ ኢትዮጵያዊት ምዃናን ንውግእ ድልውቲ ምዃናን ዘርኢ ምስልታት እንክቐርጽ ዘርኢ ቪድዮ እዩ ካብቲ ቪድዮ ከም ዝርአ እንትኾይኖም እታ መርከብ ዓባይ ኮይና እንተወሓደም ናብ 3 ኣንፈት ክትኩሱ ዝተዳለዎም ዓበይቲ ሚሳይላት ዝተዓጠቐት እያ እታ መርከብ ውግእ ናበይ ትኸይድ ኣላ ግን ንብዙሓት ሕቶ ኮይነሎም ጋዜጣ ሪፖርተር ቅድመ ዋርሕ ህንፀት ቀንዲ ኮማንድ ፖስት ወይ ድማ መእዘዚ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ኣብ ምዛም ከም ዝርከብ ፀብፂቡ ምንባሩ ዝዝከር እዩ መንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ሕዝዋን ኢትዮጵያ ብበዝሒ ህዝብን ከምኡን ብኢኮኖሚን ኣዝያ እናወሰኸት ንዓበይቲ ትኸይድ ብምህላም ወይ ድማ ኣፍ ደገ ባሕሪ ክህልዋ ግድን ኢሉ ዲፕሎማስያዊ ምንቅስቃሳት እናገብረ እዩ ዝርከብ ምስ ዝተፈላለያ ጎረባብቲ ሃገራት ድማ እዚ ርእሰ ጉዳይ እዚ ኣብ ወጥሪ እእትይዎ እዩ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ሕዝዋን ሓይሊ ባሕሪ ኣቂሞም ስልጠናታት እናሃበ ዝርከብ ኮይኖም ንሓይሊ ባሕሪ ዝኾና ወተሃደራውያን ጀላቡን መራኽብን እውን ኣብ ኢዱ ከም ዘእተወ እናተገለጸ እዩ ዘሎ እሞ እታ መርከብ ውግእ ባሕሪ ኢትዮጵያ ኣበየናይ ባሕሪ ኣትንቀሳቐስ ዘላ ሕዚ እውን ይኖረዋል ኮንሲኩዌንሱ አንደኛ ኮንሲኩዌንሱ ይሄ ኖይዝ ነው ኖይዝ ማለት ጫጫታው እንዴት የሚል አለ አካኪ ዘራፍ የሚልም ሀገራትም ሆነ ቡድኖች ሊኖሩ ይችላሉ በኢትዮጵያ ጉዳይ ነው አካኪ ዘራፍ የሚሉት እንዴት ተደርጎ ሌላ ሀገር እየሄዱ የሚደፍሩ ሀገራትም አሉ በነገራችን ላይ ሕጂ እንታይ እዩ እቲ ኣብ ደገ ባሕሪ ዶ ገለዶ ድብል ካልእ መልክዕ ኣትሒዞሞ ከም ዘለዉ እዛ ጃልባ ዝብልዋ ዘለዉ እዚያ ከም ሓንቲ ዓብዪ ፍሉይ ሚሳይል ናይ ኩናት ከም ዘለዎ ወይ እውን ኣደኖ እቲ ምግናን ኣብቲ ሃገር ዘሎ ካልእ መልክዕ እንድዩ ግን ፅቡቅ እዩ እቲ ናቶም ፕሮፓጋንዳ ፅቡቅ ገይሩ ሰብ እናፈለጦ እናተረድኦ ምስ ክኸይድ ከሎ ክትሪኦ ከለካ ፅቡቅ እዩ ድሌታቶም እናነፀረ ሕልምታቶም እናነፀረ እዩ ዝኸይድ ዘሎ እቲ ኣጀንዳ ድማ እናተደጋገመት እናተደፋፍአት እያ ትኸይድ ዘላ I think ኤርትራ እውን ቅልል ዝበለ መልስታት ሂቦም ኣለዉ እዮም ብቐጥታ እውን መልሲ እንተዘይሃብዎ
ግን ካብቲ ናይ ኢትዮጵያ ጉዳይ ከይወፃና ዝኻስምዖ رح تراي لعلو سوساش حسراويت باستفلالي مخنياتات كاب بستلأخلو جنبارات كمستفقو تجليسو كاب زياتهم دما شدشاشن حاموش ميتن زخون وتادرات مسعدكم كمستفقو انتجلس نزياتهم متكا منجز فيدرال سالاساش زخون من أسينا بمسألة المعسكرات كمزات وتسمع لهم كدم حد عمد فرق مليون زج مسراويت كمزلو زحبرة بدكتور أبي أحمد زمرح منجز فيدرال أبز جزاجن لك كم تأب نايت تجراي جونوسايد أو كنات بحزلو سراويت أكوانتازيس أنا بركز بلوجن يهدمو كمزلو يوم زوص زلو صبصبات زملختو ناي بعلو سلطان كاب من وحز زلله دليت كما زيولو زنجرلو منجس بلصقنا اب تحتي زلو سراويت دومز باغباو زي يخفلو انت موتون سدرو مرد زي نجرلو سراويت كما زخون ايوم اب ماخل عد مسرز زغبرو تقاومت ميدياتات زمسكرو اب زغزه بدكتور ابي احمد زمرح منجس فيدرال نسراويتو زعنجللو منجد زيغاتاتو بفقادهم ناف سراويت كيصنبرو يغبر بمهلاو بزي فقاد مناسي بحيلنا بمسلطني اتو كما زلو يزنجر اب زحلفو حمشت اوارح طرايسو حموشتن شح أبالات سراويت كم زهدمو زجمجم منيسر مكل خلق تهاجر كرم حزي كند زأكل بزح زلو سراويت أبا عمتاتون كم زي سأن مسكيرو زلهم دحرقة الجونوسايد أو كنا تجراي كابزم زخحدو أبالات تسراويت أب كل المحران أوروميان انتخنو عسرتم إتاو زخونو دما مسعدكم كم زهدمو يتملاخيتم زوم مسعدكم زهدمو تهدرات مبزحت يوم نابع طوات فانون أونوجن كم ستأمبرو انت نجر بزد ما أفت سراويت زي متأمان نجيسو كم زلو يوم سبس أبات زملاخ እዚኣታ ጉዳይ ወታደራዊ ኩነታት ናቶም ብየማንን ፀጋምን ሰምዓ ዘለና ምናልባት አቢ አሕመድ ነዚያ ዲ ወላ ንኻልእ አመልኪቱ ክዛረብ ከሎ ስምዕዎ ባህል ሆኗል። መዋሸት መቅጠፍ መስረቅ ባህል ሆኗል። መዋሸት መቅጠፍ ባህል ሆኗል። የያዘው ቦታ ትልቅ ሊሆን ይችላል፣ ቀጣፊ ነው። የራሱን ህንፃ ገንብቶ የመንግስት ቤት የሚሻማ ነው ባለስልጣን የሚባለው። ስንቱን እናውቃለን እኛ በየሰበታና በየቡራዩ የተደረደረ ህንፃ ስንቱን እናውቃለን። ደህንነት እኮ በእኛ እጅ አልነበረም። ሌባ ነህ ስንለው በማግስቱ ተነስቶ እኔ እንትን ጠበቃ ነኝ ይላል። ሌባ ጠበቃ የሆነበት ሀገር ነው። አቢ አሕመድ ዝተበፅሖ እዩ ዝመስል ክንደይ ሰራቅን ክንደይ ሌባን ክንደይ ሓሳብን ክንደይ ጉሕላን ዘለዎ ሃገር ኢና ሒዝና ንኸይድ ዘለና እዚ ከዓ ኣይ ቲንክ እቲ ውፅኢት ናይቲ ንዓመታት ዝኸደ ኣቢ ዝዘርኦ ወይ እውን ኣቢ ዝፈጠሮ ፀገም ኢልካ ክትዛረብ ኣይትኽእልኒ ኢኻ ኣብ ኢትዮጵያ ምናልባት ቶም ዝኸድኩም ትፈልጥዎ ኢኹም ፍቅሪ ናይ ገንዘብ ኣብ ካልእ ዓለም የለን ማለት ኣይኮነን ግን ንገንዘብ ዘለዎም ኣጠማምታ ምስ ረኣኻ ፅሕፈት ዝሰርሕ ድዩ ኣብ ተራ ነገር ዝሰርሕ ድዩ ኩሉ ሰብሲ ንገንዘብሲ ብፍሉይ ኣጠማምታ እዩ ዘለዎ ኣነ ጅካ ኣብ ኤርትራ ወዲ ሃብታማት ከም ዘይኮንኩ ትፈልጡ ኢኹም ስለዚ ከዓቢ ከለኹ ከምኡ ዓይነት ርድኢት ኣብ ገንዘብ ኣይነበረንን ገንዘብ ኣድላዩ ክትነብረሉ ገለ ይሕግዛካ ግን ኣብ ኢትዮጵያ እንድሕር ከይድኩም the first thing you notice is ገንዘብ ኣርእይዎም ከመይ ጌርካ ከም ትጥለም ንኽትፈልጥ ተደሊኻ ገንዘብ ተለካ ኩሉ ሰብ ፍግም ይብለልካ ዝበዝሐ ሰብ ኣብ ጥቃኻ ዘሎ ክሰግደልካ ይኽእል ገንዘብ ተዘይብልካ ግን ካብ ሶፍቲ ንታሕቲ ኢኻ ትርአ ስለዚ እቲ ፍቅሪ ናይ ገንዘብን ኣብ ገንዘብ ዘሎ ሓረምረምን ክትሪኦ ከለካ ብከምዚ ዝዓበየ ኣብ ቤት ፅሕፈት ወይ ኣብ ካልእ ዝገበርከ ድሓርካ እንታይ እዩ እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ there is no limit ንላዕሊ ሲ ሊሚት የለን ኣነ ካብ ዝዕዘቦ ጥራይ ዘይኮንኩስ ካብቲ ኩነታት ክትሪኦ ከለካ ንኣብነት ኣብ ኤርትራ እቲ ዝሃብተመ ኣስመራ ውፅእ ወድሃን ኣስመራ ቁርብ ውፅእ ዝበለይ ኣነ ኣብ ከረን ስለ ዝዓበኹ መንደፈራ ነይረ ደቂ ኣምሓራ ነይረ መን እቲ ዝሃብተመ ኣብቲ ዓዲ እንታይ ዓይነት መኪና ይዝውር እንታይ ዓይነት ሂወት ኢልካዮም ከቢድ ንክትፈልጦ ኸማ መን እቲ ዝሃብተመ ኣብቲ ዓዲ ክትፈልጦ ይትኽእልኒ ኢኻ ኣብ ጎደናታት ብፍሉይ ነገር ኣይትሪኦን ኢኻ on the other hand ብግምጣሉ ኣብ በዓል ኢትዮጵያ ሃብታም ማለት ብጠጠው ካረጊፅካ ክኸይ ዝኽእል ዓቕሚ ዘለዎ ኢኻ ትርኢ ስለዚ እቲ ቁሩብ ምስ ሰረቐት ሓላፊ ወይ እውን ገለ ቁሩብ ምስ ሰረቐ ይኣኽለኒ ዝበሃል የለን 6 ገዛ ክልዎ 6 መኪና ክልዎ ገለ ክልዎ እቲ ድሌትን ባህግንሲ ደረት የብሎን ኣብዚ ደለት ፀገም ኣብ ኤርትራ ብልሽውና ሚት ካብ ሚት የለን ብላብላ ክብለኩም ኣይክእልኒ ምክንያቱ ክንዱ ዝኣክል መፅናዕቲ ስለዘይገበርኩ ግን ዝኾነ ሰብ 4 መኪና ዘወይ ሒዙ ዝኸይድ ሰብ ግን እንተሪኢኻስ ኦልሬዲ ግር ክብሎ ይኽእል እቲ ሕብረተሰብ እንታይ ማለት እዩ ሊሚት ኣለዎ እንታይ ክገብር ከም ዝኽእል ትሰብ ከማ ወላ እውን እንትሰርቀ ክንምንታይ ክሰርቅ ዝኽእል ስለዚ ስርቂ ኣሎ ማለት ኣይኮንኩ እንታይ ማለት እዩ ኣብ በዓል ኢትዮጵያ እቲ ባህጊ ዘሎ ናይ ነገራት ሊሚት ስለ ዘይብሉ ክንምንታይ ክሰርቀካ ክእል ትሰርቅ እውን ክትፈልጥ ኣይትኽእልኒ ኢኻ ብኣሕመድ እጂ ዝብሎ ዘሎ ካብ ዜሮ ተበጊሱ ይኮነ ቅድሚኡ ዝነበረ እዩ ኣብ እቶም ተጋደልቲ ናይ ህወሓትን ናይ ህዝባዊ ግንባርን ረእይዎም ክልቲኦም ኣብ ሓደ ዓይነት መፅኦም እቲ ናይ ተጋሩ ተጋደልቲና ዝብሉ ዝነበሩ ዘለዎም ደረጃ ናይ ቁጠባን እቲ ኣብ ኤርትራ ዘሎ ተጋዳላይ ናይ ሰማይ ምድርን ፍልይ ዘለዎ ከተን ሃገራት ንበይነን ገለ ክትብል ትኽእል ኢኻ ግን ካብ ሓደ ሰብ
ካብ ገድሊ መፅኡ ክንዲ ዝሃብቲ ክንዲ ዓይነት ፅልዋ ክገብር ክኢሉ እንተልካ ስርቂ ስለ ዘሎ እዩ ስለዚ እቲ ኣብ ዝዛረቦ ዘሎ ወላ እውን ኣብ ኩንነት ዘሎ ተኾነ I think he cannot do much ብዙሕ ነገር ክገብር ኣይክእልኒ ምክንያቱ ኣብቲ ሲስተም ዝኣተወ ኩነታት ስለ ዝኾነ እቲ ባህሊ ድማ ምስቲ ናይ ገንዘብ ዘሎ ኩነታት ዝኾነ ይኹን ዋጋ ናብ ዝለዓለ ደረጃ ክትመፅእ ኣለካ ዝብል ኣረዳድኣ ስለ ዘሎ ነዚ ንክትቅይር ብዙሕ ስራሕ ከድልየካ እዩ but still ኣብይ ኣሕመድ probably ብናተይ ግምት ዝወሓደ ቻለንጅ ናቱ እዚ እዩ ቅድሚ እዚኣ ሪፖርት እዚኣ ኣብ ሰራዊት ናቱ እንታይ ፀገም ኣሎ መምሃራን ዘይክፈሉ ኣብ ኣምሓራ ድዩ ኣብ ትግራይ መምሃራን ሓካይም ዘይክፈሉ ብዙሓት ከም ዘለዎ ይዝንገር ብዙሕ ግዜ እቶም ኣክቲቪስት ናቶም ይፅሕፉ እዮም ስለምንታይ ከም ዘጋጥም ብልሽውና ክኸውን ዝኽእል እቲ ምክንያት ወይ እውን እቲ መንግስቲ እቲ ቀዳምነታት ናቱ ትክክል ስለዘየለ ኣብ ሰራዊት እኹል ደመወዝ ከም ዘይብሉ ጀዋር ብዙሕ ግዜ ክፅሕፍ ሰሚዕና ኣለና እኹል ደመወዝ ዘይብሉ ሞቲቬሽን ዘይብሉ ወይ እውን ኣብ መወዳእታ ድማ ንመን ዕላማ ንምንታይ ዕላማ እውን ይቃለስ ኣሎ ዘይርድኦ ሰራዊት እዩ ዘሎ ኢሉ that's why ድማ በብዝኽእሎ ኢዱ ዝህብ ዘሎ ንመን ናብ ንፋኖ ምስ ዓራይ መኸበዶን ሃገራዊ ሰራዊት ሃገራዊ ሰራዊት ናይ ኢትዮጵያ ንፋኖ ምስ ዓራይ መኸበዶን ነይሩ ስለምንታይ ፋኖ ሓደ ግንባር የብሉ ሓደ በቦገኑ ኣብ ከባቢኡ ናይ ገዛውቱ ሰራዊት ኣምበር ብእዝን ብግንባራትን ተማእዚዙ ዝኸይድ ኣይኮነን እቲ ፀገም ግን ሞራል ዘይብሉ ሰራዊት እዩ ዘለዎ እቲ ኣብይ ኣሕመድ እዚ ድማ እቲ ፀገም ኮይንዎም ዘሎ ወላ እውን ናብ ኤርትራ ዶ ገለ ዶ ክብሉ ከለዉ እቲ ዝዓበየ ፀገም ናቶም ኣብ ውሽጦም እዩ ዘሎ ንሱ ደፍርሆ ዘሎ ድማ እቲ ካብኒው ክመፅእ ዝኽእል ሽግር እንታይ ክፈጥረሉ ከም ዝኽእል እዩ ስለዚ ኣጋይን እቲ ዕንደራዶ ዘረባዶ ታህዲዶ ብላብላዶ ኩሉ ኣብ መወዳእታ ኣብ ነፍሶም ክበፅሕ ከሎ ወላ ሓንቲ ዘይብሉ ቁም ነገር ዘይብሉ ኮይኑ ይተርፍ ሻዕቢያ እንደ መንግስት ኤርትራ እንደ ሀገር መቀጠል የለባቸው ይህን አውቀ መግባት አለብን አዎ አንዲት እዛ ጋር የተቀመጠች ፓራሳይት ስቴት ነጋ ጠባ ውሸትና ተንኮል ሴራ እየቸረቸረች ሀገሬ ስታተራምስ የመጀመሪያ ማረከው መዋጥ ማውደም መቀማት እንደምትችል ማሳየት ነው እኔ ምንም እንደዛ ይኸውላችሁ ስሎ ዕሸል ኣብሰሙን ኩለት ዝንጠ ብትካቦ ጉንዖ ለቆትኡ ዘሕበጠ ታዋኽ ዘታለሎ ህፋን ዘጠለሎ ብገዛ ፍቓዱ ብውሽጢ ዝለሎ ወዲ ድሙ ከም ቀደሙ ከሪሙ ደጊስዎ ሕማሙ ኣብ ፀልማት ዝሓንከሮ ምስ ተቓልዐ ብድሮ ባሎም ክፍኣቱ ከይተተኮሰ ምስ ነፈሰ ዛሬባ ጥልመቱ ከይሰጎመ ምስ ተለኽሰሰ ኣይ ጉዳይና ሊንዓና ወላ ሰማይ እንተሓረሰ አብይ በንግግራቸው በኦሮሚያ ግጭት አለ በአማራ ግጭት አለ በትግራይ ግጭት አለ በተለያዩ ቦታዎች ግጭት አለ የግዳስ ጻርቅ የክብለና አንተ ተመልሰ በሚሄር ምድፍና አንተ ተናዘዘ ማን ያምኑ ሕጂ ወላ ጻዕዳ ጨርቂ እንተሓዘ ተንሕና ብኽብራትና ወሽለኽለኽ ከይበልና ነቲ ጸላም ጥፍኣት ዝተበየነልና ስንና ነቒስና ግን ከኣከይ ሓርከምና ማዕበላት ክፍኣት ዘፍ ኣቢልና ናብዚ ብርሃን ፀሓይ በሎ ኢልና ንኸይድበሉ ደቂ ኤረይ ተንስኡ ኣርሻ ወሳሲርና ዓፀፋ ክንስጉም ተበጊሳ መርከብና መርከብ ልምዓት ከይተምልጠኩም ሳፎያ ዓወት ንሓፋሽ መቸም እዚ ህፃን እዚ ከመይ ዝበልዎ ለባም ቆልዓ እንዲና ዘለና ቅድሚ ሕጂ ኣብ ዝሓለፈ ዓመት ዝገበራ ኢንተርቪው ክሳዕ ክንደይ ከም ዘብከዮም ንዝክር ኢና ሕጂ ድማ ልክዕ ነታ ትግብኦም መልሲ ኤርትራ በቲ ትክክለኛ ንቆልዓ ንህፃን ብህፃን ጌርካ ምምላስ ይሓይሽ ዝበሉ እዮም ዝመስሉ ኦኬ ንቐፅል እዚ ሓደ ክፋሉ ክኸውን ከሎ ኣብቲ ካልኣይ ሕንፍሽፍሽ ድማ ንእቶ ህወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሎማዓልቲ ኣብ ከተማ መቐለ ከም ዝተረኸቡ ሓበሬታ በፂሕናሎም መልእኽታት በዓል 11 ለካቲት መሰረት ብምግባር ናይ ቅድሚ ምድላው ኮሚቴታት በብገጾም ዘዘራረቡም ክልቲኦም ጉጅለታት ህወሓት ኣብቲ ዝሓለፈ ሰሙን ኣፋፍነት ሰላማዊ ልዝብ ሂቦም ኢልና ፀብፂብና ነርና ኢና ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣቶ ጌታቸው ረዳ ምስታ መበል 50 ዓመት በዓል 11 ንምኽባር ዝተኣየሸት ብሄራዊት ኮሚቴም ኣብ ቤት ፅሕፈቱ ኣብ ዝገብረ ዘተም ብናይ ሓደ ሰብ ጌጋ ኣብ ዝኾነ ደቂቓ ናብ ግጭት እናኣተወሉ ኩነታት እዩ ዘሎም ስለዚ ካብ መራሕቲ ሃይማኖት ነጋዶ ውድባት ፖለቲካም ዓበይቲ ዓድን ሲቪክ ማሕበራትን ዝሓቆፈ ኮሚቴ ምድላው በዓል 11 ለካቲት እቲ ቡሽኙ ኛወይ ገጫ ያትኸኛ ዝዓዲ ዋ ክልተ ዝጋበና ክልተ ዝሽፈራ ዓድሞ ናበይ ገጻ ከም ትኸድላ ታይ ፈሊጠ የዘውራ
بغلط اوتيستات زوار هاجر دا نابي قصا كم تخيط كفلت يلواك اي مانيتي زخا سخانيا وي قص كاجي خختكتدني انا وريدي حدا شفر كي حظا اي سافرني لا بأجري سليحشني لا وريدي وشني خا نجاتني وادو زاكينيا اترداتي هلو وازي بزا بخلة شفرات زور ماكينة يسافرني لو وريدي يكوي نكر اتا قديمك حساب كما أقول كنا نتي سراوي زمرحو لعلوت أزستي أبست حلالة مدرخ بوليتيكا تجري زهلوم إداتا ونت أب عدمي ملو نسرحو وججن نتن كاب بزح نتصب هزبن جودا كم زخنة تجلس أو أبز غنيات بالعلوت أمر رحا حيلتا تا نستتحزق قوام مستختلة نايد جافن طعامهم سلف تاسعو سفيح مكفف عليك أتسيلو حزون كيرا فدا سراويتنا مريحنتن لعل بوليتيكا وجدات أبز خنا جرمو كتنحس أو عيت قرب له توسخ لنا ፖለቲካው ቅልውላው ትግራይ ብሔራዊ ክብርታትን ህዝባዊ ዓቕምታትን ንሓንሸሸ በመኻዱ ምኽንያት ብርከት ዝበለ ደላይ ሰላምን ርግዓትን ትግራይ ኣያም በሉና በለ ምጽንሑ ይዝከር ድሕሪ ፕሪቶሪያ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ መን ይኹን ኣብ ዝብል ወጥሪ ዝተተኮሰ ሕበት ቅልውላው መሪሕነት ሕዘብ ከላይ ዓመቱ ወሓስ ቀጣን ክረምትን ዝኾነ ሰራዊት ናብ ምንጋዕ በፂሑሎ ንደብረጽዮን ገብረ ሚካኤል ነጺጉ ንጌታቸው ረዳ ዝተቐበለ ቀዳማይ ሚኒስተር ተሃገር ብሓደ ገጽ ንደብረጽዮን ነጺጉ ንስፍሳሐ ጽዮን ክመርጽ ነዊሕ ዝተጓዓዘ ማእኸላይ ኮሚቴ ነባር ሕወሓት ብሓደ ገጽ ንፖለቲካ ትግራይ ኣብ ንሕና ንሶምን بالدم بأتيو ناي كلهم حدقاتات مبعتا خونه بدحرزي عبد زلو كل تعمتات استفترة معبالو كل زفلطون مع حزب تجراي كسفحن كعمقن زجبره خوينو زليقو بوليتيكا حياليو بوليتيكا تأفافيو بوليتيكا بقدم عمته كتحز جبوه تفنجارة حيليو كل تعمز تحققنا بوليتيكا تجراي أبي زي أما تحيل وديقو أتيزل على بهرا وعقم زخونه سراويتنا بحدقة أو دي ويركب نبوز حازة سنبدك قوام سراويت أبي منجو كل تدنبتات حوحات حرياكو السد بمفتان استفترة أيو كل تيوم دنبتات كان هاجن دليتن بزحات ناو حدا كموت يخلو وي كم دليت زي وحدات بمن سعره وطت كلتيهم كطفو يخلو وي ونز وطت تطقيمو زاتو وصل اي بغزا امراحتون ابالاتون وشط تبلعو اب اف دغمو زركا ودب طقليلو ناب زي مهلاو كاتو يخل وزته ابز غدا سراويت كخون زلون كخون زنبرون لعل زبل قوامن كبوليتيكان كمخانيو زغوا بوشني خت تشافاني تايونيو تسافر أتا وصلنا يدو أتا ملي أي بلد هدي أتا وصلنا يدو أتا سافر يدو يقول لك أسويلو أقول طيوة كنياوا تتشافاني وني سقيني خويني بي بعنو خنيو بعنا خنزونا أنا ونجو زي من تاي خوينو حدا مزوان دخل دي تشاينو خوز خنا يتشافاني مزوار لخل دا معتبة طاد هيدا أمو بقى تمن قد يتفلطوا ويا زوروني لهم واي يوم يفني قش واي زاوي هنين واي شغاني تعم زياتهم راحيسكا نابا تግራይ ዝተገበረ ወራር ኮነ ካልኦት ብሔራት አደላጅል ካስተገበረ ኩናት ትግራይ ንዝወረሩ ኃይልታት በዘግለለ መልክዑ ዝተፈጸመ ውዕለ ፕሪቶሪያ ምስ ብዙሓት ኣብ ጎኒ ብልጽግና ዝነበሩ ኃይልታት ከቀይሞ ጸኒሑ ድሕሪ ውዕለ ፕሪቶሪያ ተቐባልነት ሰዓነ ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ኣብ ኢትዮጵያ ዝተኣነ ቅቡልነት መሊሱ ንኽረኽቦ ኣቂድዎ ዘሎ ስልቲ ብሓድሽ መልክዑ ናብ ኩናት ከኣቱ ከም ዝደሊ ዝሕበር ቅድሚ ሕዚ አብይ ኣሕመድ ብህዝብታት ኢትዮጵያ ብፍላይ ድማ ብኣምሓራን መሰልቶምን ዓብዪ ቅቡልነት ዝረከበ ዝነበረ ኣብ ልዕሊ ትግራይ ብዝነበሩ ናይ ጽልእን ኩናትን መረጋገጽታት ድማ እዚ መሳርሒ ድማ ቅቡልነት ድሕሪ ውዕለ ሰላም ፕሪቶሪያ ጠፊኡ እዩ ስለዝኾነ ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ሕዛብ ኢትዮጵያ ቅቡልነቱ ጠፊኡ ብምዃኑ ኣብ ኣምሓራ እውን ብስሩ ናይ ብረትን ፕሮፓጋንዳን ኩናትን ተኸፊትዎ ኣሎ አብይ ኣሕመድ እንኩ ዕላማ ኣብ ስልጣን ምጽናሕ ስሙ ግሩም ክኸውን ምግባር እዩ ካልእ እዚ ዝበሃል ፖለቲካዊ ዕላማ ዘለዎ ሰብ ኣይኮነን ዝብሉ ኣካላት ስለዚ ድማ በታ እንኩ ናይ መወዳእታ ኣብዚ ሓሸውየ ሓንቲ ኣገዳሲት ምስጢር ነዚያ ስምዑ ኩሉ ነቲ ትግራይ ዝነገርዎ ኣብዚ እዚኣ ስምዑዋ ቅድሚ ሕጂ ክንደይ ግዜ ተዛሪብና ኣላይና ግን ካብቲ ኣፎም ክወፅእ ከሎ እዚ ሓደ ኩሉ ነቲ ትግራይ ዝነገርዎ ኣብዚ ተናይ መጨረሻ ኩናት ኣብ ደደቢት ገጽ ማለት እዩ ጸሊሙ ጸላእትና ጀሚሮሞ እቲ ኩናት ዝብል ነገር ተነጊርና በሚድያ ይዝክሩ ያለው ደቤት እንታይ ግን ኢን ሪያሊቲ ሃፕን ገይሩ احنا وقعنا احنا كنا تجميرنا يا مالك حزب انت يخون ذكر انتكم تسمون عوت لنا الله عوت بقى جحرة قال لنا تعاليش النجر مشبلنا بقى وطرحي كل النجر فحكولي يقول لنا كنا من ذلك حقيقة خوين ان رياليتي ازابعنا نتم فدل نتم كلاكا some expect goal was a low بحوار كنا نفتني خيد
احنا زغبرنا ግን ግልብጥና ንዖም ቃል ሰባሽ ሰራዊት መስጊፍና ቀጣል ዘልችና ይብለካ ገሊ አዛዝ ዝተዋጓዕ ሹ دحر after 2 weeks بحيلي معت بpopulation بمزح معت سراويت مزصا تنجر نغيروا خيلهم مالتنا نادفوا بس ما نتاعي مقوين نخسر سكيلا بزح نجرات شو يا تنايبر ترى خمسة بس نوع بعدين تواتي كوي برنتو اتينا جن زغورنا يوم عاتيو أبرنتو زلوا بمولو عقد وسيناينا نبرت وسيناي إن دا نايجلة سبجازة تيترفع نايجلة أنا برنتو عاتيو كوي زيت تكبار اوكي نغط لابتوم ملبس تخاحجي ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ተቀናቃኞች መቀመጫቸውን አዲስ አበባ ሊያደርጉ ነው። በውጭ ሀገራት የተመሰረተው ብርጌድ ንሓመዱም የኤርትራ ተቃዋሚዎች ስብስብ ኢትዮጵያ ውስጥ በቀጣዮቹ ጥቂት ቀናት ቢሮ ሊከፍት መሆኑን መስማቱን አፍሪካ ኢንተለጀንስ ዘግቧል። የፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂን አስተዳደር ለመገርሰስ የተደራጀው ይሄው እንቅስቃሴ መቀመጫ تمالا الله تانكي تمالا الله تانكي كابا كاب تركي من فلتك تركي أنا تفلتكم ما فلتركم بينكم دلكم تركي تجزأنا نبرة إرتران هم ما تفلتكم حين رأيك تركي أنا عز تمالا الله تانكي تمالا كاب تركي تمالا الله دران كاب ريكورين طيب أنا تنسجي ريكورين سبتراتكم تفلتكم بترفي عايز السلفع مزربع ايه نقول انا انتوا اسمع عني هو ليس لدغونكم بولا انا صدرهم يا رب تصبيهم ده نوي خدايبكم ده كمان على تانكي خدايبكم ده انا ده بزخونه تي دراما قصال سلازخونه نابتنيكس كنتجر مصيخم طمع تغار خوينكم اب تግራይ ሱር ተሰዱ ቆልዑ ተወልዱ ለሐራይ ተጋሪና ኢልካ ተጉርዕለይ مسانا ተጉርዕ مس أنا استوجرع تقرأينا تخدينا يلك تقرع كأجه هذا مسخاية تقرأينا تلك مسخة عارف قالوا أمناتي هوتيل مسخة حاضر كخفيل كا أفتاليتي مثل كأذا خبر الكامبرت هوتيل ناتك يخوني ناتكم يخوني هوتيل نايب على الهوتيل يتهوتيل قلت إمنا للجن مسخهم تصقعمو 5 عرقت بقلمو تقرأينا تناياتولنا تقرأينا إحنا عيناتولنا كم زبع الهوتيلس إذا هوتيلس ناتي وصعت ولو مالتي تبع الهوتيل خفيل الحادي رأيه خد وصعت ولو مالتي خفيل كالو الحادر كا هوتيل خبرتي هذا اللي بتعم صبق هوتيل مستأنا قدهم صبقيو نقول لزز الله يلقى أستاذ ريكومنديشن تحفظ أخذ وصو إذا ما هو كأخذ ما كم زردو خان تخينهم تزارب الله تحتو نام next topic نسكر تراخيبنا وقعد حن مصاحنا بهاجركا حجي من مخانكا متى تا فيديو ريكم عندكم زلهم بزيادة دما أبدمونا الله تكون كيتكم سمعوا أقداسي تا فيديو يا متى زريت أبزنز حلفا عمتات كجبرز أنهي أستواتو نتمنى بستفل عليه من قدي نسألأي سي زيادة من يزود كون تريلكم نسألأي أبقربو زنبري تابل علم من سي إرترا زقاتم زنبري تسقم بقربا زفلطو سب نسينتي مستيرومن وشتومن قد وشاتيومن كفلطو زغد بس زيا فيديو زيا بزو حق داسي حبريتان دي زلوا قالك هابو زياس كسمعوا نوعد بلد فيديو نديا كيتكم سمعوها كلها أنا قلنا نشي سجمنت كسمعكم لسن هي تودبات ينزل الله حوحات عرنا بايتونا ونات بروح مساز بهالله فزي كان حمشاي بارتنا يتقرأي سلمنتاي نحنا تعد خدان زبرنا تدي إفينا انتيلو كابومبر وي أفنيانا بروح مساي نحنا عديتاتنا زقلنا عديتاتهم زقلنا حول حمد زفلي بلنا مننتنا تقرواي ديقنتنا إيرتراويان زبلت خوينو أبار بروح مساي
ኤርትራ ትበሃል ሃገር ኣይንኣምንን ኢና ባንዴራ ኤርትራ ቀደምታ ዝነበረት ናይ ፌደሬሽን ምርዛ ሕጂ ዘላ ሙሉእ ሕብሪ ምልኣታ ሕብሪ ዘለዋ ኣይንኣምንላ ኢና እንተኢሉ ኣብ ትግራይ ዘለዋ ከምኣንተ ኢሉ እዚኦም ሓምሻይ ፓርትናቶም እዮም ብዛዕባ ቃልሶም ከላልዩ ኣብ ዝኾነ ዩቱባት ናይ ኤርትራ ዘይዛረቡ ኣብ ቲቪ ወያነ ወይ ሬድዮ ወያነ እዮም ዝዛረቡ ስለዚ ኣፀቢቖም ባንዴርኦም ዘይሰቐሉ ፓርቲ ሓምሻይ ፓርቲ ናይ ትግራይ እዮም ናይ ኤርትራ ሓንቲ ይብሎም እቶም ሰባት ዓፅመ ስግኦም ኤርትራ ክኾኑ ይኽእል እዮም ገለገለ እቲ ስነ ሓሳብ እቲ ገለ ግን ደብረፅዮን እንታይ በለፅን ዝብል እዮም ትኸውንኒ አንተ ኢሉ ትኸውንኒ ኣብልካ ኣይትኸውንኒ ቲ ውሉፍ ገለመለ ድብሉ ኣፍሮ ደለዎም እዚኦም ኩሎም ብምልኦም ናይ ትግራይ ስነ ሓሳብ ዘሳስዩ ብዛዕባ ትግራይ ዘንባሃቑ ኣደ ትግራይ ጠምያ ኣደ ትግራይ ከምዚ ኮይና ኣደ ትግራይ ከምዚ ኮይና ከምዚ ዝብሉ እዮም ወለቲ ናዕበ ክብል ከለውን ዘለዋ ዘይብላ ደርፊ ትብል ኣለና ይወዳእለን እዚኣ ኣደ ትግራይ ኣብሉካ እዚ ግን ነቲ ወተሃደራዊ ስልቲ ኣብ ቃልሲ ህዝቢ ትግራይ ወይ ቃልሲ ወያነ ትግራይ ህዝባዊ ግንባር ቀዲሙ ስለ ናይ ቃልሲ ተመክሮ ዝሓዘ ክዕልመን ከሎ ዝገብሮ እያ ታዛንታ ነደ ትግራይ ስለዚ ሕጂ እንድሕሪ ሻዕብያ ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ከም ሓው ክርአ ጀሚሩ ኢሳያስ ከምታ መሊኣት ጠፊኣ ትጠፍእ ዘላ ኤርትራ መሊኣት ጠፍእ በዓል ዘርሰናይ ድሮ ኣብ መገሻ ከለው ከም ዝተጠለሙ እዚኦም ኣይፈለጠን መሰለኒ ዘርሰናይ ድሮ ደብረፅዮን ጠሊምዎም ከም ዝኾነን ከማርሩ እኮ ጀሚሮም እዮም መዚኣቶም ክሰርሕ ዝኽእል የለን ኣብዪ ኣሕመድ እውን ቀይሕ ካርድ ክቦም ይትሰማ ተረፍታ እዩ ናይ ግዜ ሕቶ እዩ ኣብዪ ኣሕመድ እኳ ብቐረባ እውን ኣይፈልጦምኒ ነይሩ ብቐረባ እውን ምሶም ክሰርሕ ጀመረ ንሳቶም እዮም ሳክት ፀለል ናይ ምባል ልምዲ ስለ ዘሎ እምበር there was nothing ንሳቶም ክገብርዎ ዝኽእሉ ስለዚ ደብረፅዮን ምዘዋፅኦ ከይድሎ ካብዚኣቶም ክረኽቦ ዝኽእል የለን ኣብቲ ናይ ፕሮፓጋንዳ ሓገዝ ዘድልየሉ ዝነበረ ተጠቂሙሎም ድሕሪኡ ግን ናይ ፖለቲካ ጉዳይ ምዘለካ ስለ ዝኾነ እንተዘይብልካ ዝቐርበካ የለን ድሮ ንሳቶም እንክጠላለሙ ከም ዝጀምሩ ኣብዚ ካ ትፈልጥ ናይ ኤርትራውያን ተቐይራ ኣላ ኣብዚ ከለኹ መልእኽተይ ከሕልፎ ዝደሊ ንኩሉ ኤርትራዊ ናብ ትግራይ ከይትኸይድ ዋላ ክንዲ ዝመረረ ይምረርካ ናብ ትግራይ ከይትኸይድ ስለምንታይ ከምኡ ዝብል ዘለዎ በቃ መዓልታዊ እዛርብ ዘለዎ ኣብ ትግራይ 5,000-4,000 ንሽየጥ ኣለና ንበክል ለና ንእውል ለና ዝብል መረረታት መዓልታዊ ይመፅእ ኣሎ صار يكون كان تግራይ ከም ሕሱም ተሓልየልካ ህዝቢ ዓድኻ ደፍጥረካ ዶ ብላ ብላ ዶ እናበልካን ህዝቢ ተታለል ዝነበርካ እንኳዕ ከማናኮም በፃዕካ this is a reality again እዞም ሰባት እዚኣቶም ኩሉ እቲ ዝፈተንዎ ዝሓቀንዎ መይትዎም እዩ ብዙሕ ገንዘብ ኢንቨስት ገይሮም ነይሮም ኣብቲ ፖለቲካ ናይ ትግራይ ክፃወቱ ቀይሕ ካርድ ወሲዶም እዮም they don't have a place there ሕጂ ድማ ናብ ኣቢ ከይዶም ድማ ንእሽተይ ቦታ ሃበን ናብቲ ፖለቲካ ኣቢ ዕወት ክብሉ ክቐርቡ እዮም ቅርብ ወይ ከዓ I don't know عفاري عود يوم كل ولا أورومي عود كل يوم it's not gonna work مبزحت بلاناتهم إنه وده غير خيرو هنت فيديو تراي كوسالكم أبزيا جرسناي تبغى يروز قالتها أنا كم حجي زي فلتازنا بركارسي give me I don't know where this video is من البات ترقيبيا أبزيا زلا مثلاً سكزيارتهم ترى خبلي بأنا بإيطاليا توصل مركب كتجزأ تحسي وخمسة مرة تجلس يا كم يلي تحسي الجزئة مس وسعة زحسب طبابيان يوم ادفرتايز غيرهم لها مركب مسيار هذه جلت شحن اسران حدن اسران ثلثاني شوخا من سي ايرتراخا من تاي كونتات نيرو زبز هاجر زلوخا ردي شوية مركب مسيار مركب تجزي الله تباهيلو زحسب طبابيان ادفرتايز غيرهم لها مو تعرفوا من سينا بسلام ايتالخ اتيو تباهيلا اليوم هجي ما كان بعل لهم حبيتي برجساويان محبرات ويسيبكاويان محبرات زبهالو مصعدو كونتاكت زلوهم سقاب سينا اتيوم من تطبيحو من تجلحو بفيديو زرعينا زنبر سباتيوم نسينا نبتسب من سي ايرتراز قفعلو زنبر بوتاس نخاطو عدل زروخو بسباتيوم بعل إلسا جروب نبلد محبرات بحالتي كان بعل مليم سوم قبتي بوتاس زلو كميلهم كاتو غيلهم مسارحتهم سلازغنا درسينا سيأتوني سب فطورة يأتوني تزاتوون رغبة رقفعي يزنتوني ريشة ما وسوي يأتوني كابو بردي ذرة هذا اللي حدا زينا كم بعلمان إلياسون بلوم كابو نتم تزاوي سريه الرقيبو يقالح نيرو أو بزح مرحبتهم مهانو مدمدم تاتوس دل الله إذا مسابات ديم تأكيبن كامركب مسيحة بحيله
موت عرفوا عباي مركبيا معبل ناي ماكلاي بحر زي قم طلع شو ادفرتايز قبروا كنتم زحسن طوينا اسحيتهم ميم بديم لما جيب دم بتقاوموا ووو بنبلو مالو ناي اقوليم تحدشوا انه يبسل تحرقوا جي ووو بناي تقالس انا ذو ووو بسنه طوينا له مالك ووو بسنه طوينا دي وصلوا صبغيره مال ايابتي تقاوم تخوينهم كم تنحنا نبلنا نيار زي بلو ايابتا هاغراويان كوينهم بانديرهم حزب ما خبيرهم تاي غبر يريوا بين نبي قصات ودق زادا ميرا زري له أزياء زبالة بفلاي تاناي مركب تبهال نبرت كنا منتهاي حبو أجندة 5 نبرن كنا منتهاي قبل على إيرترا نتمنسي أقو حق حين أخوات أفتو كوينات دما ناي كوينات لوط نخجبر شرحن قرحنا بزع عدي أز تجبره دحين مزجزية دما شعبية بوجوديو يوصحون يجن ناي بحق زجرمي ثانك يو زر سناي بسلام تملس ناي بحق صبغت تحسه مور بزح كفالات كل واحد زغونة انترفيو قال يتأمنيرم ناي مودة تحسنا تيدما بزيا خنسجر سلام كميت خانم كورات خاتاتنتي إيريلينك لو معنتي بمهنيات مبل 35 عمت زخري محرار كتما باطع سرحيت فنكل مالتيو نختما باطع توجسنا لنا لو معنتها مدبات فولي زبلو كاب على تسران شعتني جميرو فنكل شوعت نوسا زوباتات كاب قعصو غريت صوت الله قومون كورسو قال ملالم بوت خي نرسوي بوت خي سقاوي تبرون علامات من قستنا سياس افورقي نعزمان ناسهم دكنا زحلفوا بعصمتهم بسم مسواتهم بقوم نخرع بقوم ننبر شو خاي قايم اني كعفو اي عنكفو تداربوا قلم درقوا ولا ندبرن نعخاتكم كاي مسكن بعاب غيرزم دكاي كفو اي رعين ريحمو بوق حياه سلام مقارجان يرى صحين ورحن بريقة خاب حنن عندنا بزوريانا بشفنا أرتنا قرنا نخيد لنا علما من قصنا علما نعتم we are going back to Italy. To Italy, okay. So do you have any message that you want to send to Italian people about Eritrea? Yes, you can come and see Eritrea because it's a very beautiful and interesting place. Okay, can you tell me some interesting stuff that you saw in Massawa? Massawa, I saw the war, the buildings with the... ባጻናቱን ደለና ሪሃመ እንታይ ትብልዮም በቃ ዝብለይ ብለይን ንኺድ ንቐጽል ጋሕቴ ላይ ያለና ብሕጂ عندتي انا بتي اغانيكا ما شاء الله تبلين كنغو كمان وزعزعو كان عندنا مكان كمان انا تبلين يكون برنامجنا شانل تكبد بمن فجر جاهز هنا وزياده يعني حجي همو عزكن ياتنكن امين او اشتنا بدي امين اربعي اترسلنا كل كان ديس بزيا بروجرامنا إيرلينك أنا خانت كابتن دست بلن بروجرام إنديا أنا إيرترا كابزي أول نجمر كابزي كدميت نتقعزو نتمخاين نتكتماتات بمن قد ناخد زوجة بروا بروجرام بريليانت بروجراميو مغنياتو كمزا زوران هاجر كاسل زخونت كيتكم أب إيرلينك رسم علوم مغنياتو سبق صراحات كسرح كله كانت تبابع كان كلال لنا سلمتاي انت تبابع كايو سبق صراحة زغلصل زيوم سبازياتهم نزنو خقبرو زي بروجرامات نغدالو بزوع دخام بزوع سعرية بزوع لوجيستيكا وحطو يزحتت سلازي إيرترا بلوص الناتناتا بلوص سرحاتناتا صباغاناتا كن ريو ندالين تخينا أب ميديا كمس ندالين تخينا نتوم دخيمهم زسرحو زلو كانت تبابعهم كن كلالنا نساتهم تتبابعنا يمدما وشتون وشاتيو نخوتو بزوع كحقزونا بزوع كتعريهم ها حدش نقر كماتيو اتدقزو لسبدما بزعب هاقرو كفلد نهاجرو نخري نهاجرو تبعنا نخفلت كحجزيو انت زي اللي اب اسمرا استجبره وي ونا بحر هوتيل وي ونا بحر قدا استجبره فيلم دراما تراي نسمع انت لنا وي موسيقى مري تراي انت لنا نعود لنا كم تراي خجبرو خجديوم كم تراي مسجبرو دما نتعدنا كنفلت ايكونان صبغون كون ايكونان زجن جبرو زغبر زلو نتوريزم زحجزيو نستفل عليه نتقطع بعدما زيوم سبات كنقساقسو خلو نتقطع بنا هاجر قداسيو اب حنتنيشتي
ستيج استسرح سرحاتن اب كم استسرح سرحاتن نبينيو ابزي شاهيك سدي قلو ديوم كنقساقسو قلو ديوم كل ነገር مستزبي سلا كونكت زخون زلو نابت حمرت تسفح كم زبلت توريزم اتي ولاو نت جيش زمت ناب كل هاجرات كم زخي سلا تبابعو بحق صبو كوين يسمعني كيتكم رايولوم بزح سرحاتنا فنقل تغيرلو ببوانو كنمصوكن فتنينا رحوس كنياتنا يفنقل بحقي زعامت زيا عامه سلامن قسانتن ኤርትራ ድማ ትንነዊሕ ዋን ጽበየቶ ናብ ከምቲ ህፃን ዝበለና ናብ ምዕባለ ሳቮያ ኢላ ትደገሰሉ መድረክ ክኸውን ብተግባር ድማ ትደገዘሎም ውሽጢ ዘሎም ኩሉ ብሓደ ኮይኑ እቲ ኩነታት ክነብሮን ክቕፅሎን ድማ ተስፋ ንገብር ናይሎ ማረስቲ ኣብዚ ኹዴ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ ደግፉ እናበልኩም እዛ ብልጽ ደርፊ ናይ ዘርእሰናይ ክገድፈኩም እስኪ بحري بحري رمتي خاف بحري وبرمس وقتنا تخاف لو بحري تركت وننا كتمنى يا نوري كبدت حمام حرسي حديدي وتعري كم صدق بالقسم كل يوم لنا بحري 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 رمتها بحري رمتها